أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يزال البلاء بالمؤمن أو المؤمنة في نفسه وماله وولده حتى يلقي الله تعالى وما عليه من خطيئة. رواه الترمذي وروى مالك نحوه وقال الترمذي: هذا حديث حسن صحيح. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. ئەمدى بىز ئەمدى كىتابۇل جانائىز، مانا، بابۇ ئىيادەتىل مەرىد ۋە ساۋابۇل مەرەد دېگەن مۇشۇ بابنى مانا ئوقۇۋاتىدۇق. ئالدىنقى دەرسىمىزدە بابۇ ئىيادەتىل مەرىد ۋە ساۋابۇل مەرەد. مەرەز دېمەك ئەمدى بۇ كېسەل بولۇش، يەنى مەسدەر. مەرىز دېگەن بۇ سۈپىتى مۇشەببە ئىسىم. يەنى كېسەل بولغۇچى دېگەن گەپ يەنى. بۇنىڭكى ئالدىنقى، مانا بىرىنچى بابنىڭكى ھەدىسى تۈگىگەنتى، ئىككىنچى بابنىڭكى، يەنى ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسىگە كېلىپ، ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسىنىڭكى ئازراق قالغانتى، ئۈچىنچى پەسىل كېلىدىغانغا بىز ئەمدى مۇشۇ تۈنۈگۈن كەلگەن يەردىن باشلايمىز ھازىر مانا. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بالا بىر مۇئمىنگە ياكى مۇئمىن ئايالغا شۇ ھەر بىرىنىڭكى ئۆزىدە، مېلىدا ۋە بالىسىدا داۋاملىشىدۇ دەيدۇ. يەنى داۋاملىق مۇئمىن ئەر ياكى مۇئمىن ئايال ئۆزى، ئۆزىدە، ئۆزى كېسەل بولىدۇ، ئاغرىيدۇ، خاپىلىق بولىدۇ، مۇشتاق بولىدۇ ۋە شۇنىڭدەك مېلى. يەنى مېلىدىن بالا بولىدۇكى، ئۇ ئادەمنىڭكى پۇل مېلى بولغان بولسا مۇشۇنداق يا يوقاپ كېتىدۇ، ياكى ھالاك بولۇپ كېتىدۇ، ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى تىجارەت قىلىمىز دېسە، ئۇ پايدا ئالالمايدۇ. داۋاملىق زىيان تارتىپ مۇشتاق قىلىدۇ. ۋە ئۆزىنىڭكى بالىسىدا. مانا ئۆزىنىڭكى بالىسىدا مانا بالا مۇشۇنداق مۇسىبەت، مۇشۇنداق بولىدۇكى، ئۇ بالا داۋاملىق ئاغرىپ قالغان، داۋاملىق يىغلىغان، داۋاملىق خاپا قىلغان، مۇشۇنداق ئىشچۇ بولىدۇ. مانا مۇئمىن ئەر، مۇئمىن ئايالغا مانا مۇشۇنداق ئىش بولىدۇ. داۋاملىق بۇ ھاياتتا، مانا مۇئمىنلا بولسا، مانا مۇئمىن ئەرلا بولسا، ئاياللا بولسا، بۇ ئىشچۇ داۋاملىشىدۇ. مانا ھەتتاكى ئۇچۇقۇشىدۇ ھەر بىرى ئاللا تائالاغا، ۋاھالۇكى يوق ئۇ ھەر بىرىنىڭكى ئۈستىگە ھېچقانداق بىر خاتالىقنى يوق. مانا ئاشۇنداق خاپىلىق ئاشۇنداق بولۇۋېرىپ، ئۆزىگە بولسۇن، مېلىغا بولسۇن، بالا-ۋاقىسىغا بولسۇن، ھەممىسى خاپىلىق بولۇپ، جاپا تارتىۋېرىپ بۇ ئادەم شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئاللاغا ئىلتىجا قىلىپ، مۇشۇنداق ئىستىغپار ئېيتىپ، مۇشۇنداق قىلىۋېرىدۇ، ئاندىن كېيىن ئۆلگۈچىلىك مۇشۇنداق بولىدۇ. ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالاغا، مانا ئاللانىڭكى قېشىغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە گۇناھدىن خالىي بولۇپ، مانا ھېچقانداق بىر گۇناھ يوق، مۇشۇنداق ھالەتتە شۇ بارىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بىر مۇئمىن، بىر مۇئمىن ئايالنىڭكى ئۆزى بۇ دۇنيادا ئاشۇنداق مۇسىبەتنىڭكى يېتىشى، ئاشۇنداق ئاغرىق بولۇشى، ئۇ يەر بۇ يېرىنىڭكى ئاغرىشى، مانا بەدىنىنىڭكى روھىي تەرىپىدىن بولغان خاپىلىق، بەدىنى ئاغرىشى، كېسەل بولۇشى، ئۇنىڭدىن باشقا ئاشۇنداق پۇل مېلىنىڭكى ئاشۇنداق يوق بولۇشى، پۇل يېتىشمەسلىكى، تىجارەت قىلاي دېسە، تىجارەتنىڭكى يەنە ئۇ ئىش بولمىغانلىقى، ياكى ئوغرىلاپ كەتكەنلىكى، يا ئۇ ئىش بۇ ئىش بولغانلىقى، شۇنداق بالا-ۋاقىسىنىڭكى داۋاملىق ئاشۇنداق خاپا قىلىدىغانلىقى، ئاغرىپ قالىدىغانلىقى ياكى ئۇ ئىش بۇ ئىشنى قىلىپ مۇشۇنداق بالىنىڭكى ئۆزى مانا مۇسىبەت يېتىدىكى، مۇشۇنداق كېسەل ياكى پالەچ كېسەل يا ئۇ كېسەل، بۇ كېسەل مۇشۇنداق چۇ بولۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن بۇنىڭكى خاپىلىقىدا بۇ ئادەم مانا مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئىماننىڭكى سەۋەبىدە بۇ ئادەم داۋاملىق ئاللاغا نېمە قىلىدۇ؟ ئىلتىجاچۇ قىلىدۇ. ئاللاغا ئىلتىجا قىلغاندىكى شۇ ئېتىبارى بىلەن بۇ ئادەم گۇناھدىن پاكىزچە بولىدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق مۇئمىن، مۇئمىن ئايالغا مانا ھەر قانداق يەتكەن بىر مۇسىبەت، خاپىلىق ۋە ئېغىر مۈشكۈل ئەھۋالنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نېمە ئۇ؟ شۇ گۇناھىنى پاك قىلىش ئۈچۈن ئۇ پايدا دەيدۇ ئەمدى. ۋە مۇھەممەد ئىبن خالىد سەلىمى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ مۇھەممەد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچان جەزمەن بىر بەندە، قاچانكى سەپەقەت قىلسا، مانا بۇ بەندىگە ئاللا تائالا تەرەپتىن بىر ئورۇن، يەنى بىر مەنزىل، نېمە قىپتۇ؟ بۇرۇندىن ئاللا تائالا، يەنى ئاشۇ تۇغۇلۇشتىن بۇرۇن 500 يىل ياكى ئۇنىڭدىن بۇرۇن لەۋھۇل مەھپۇزدا، مەن بۇ ئادەمگە ئاللا مانداقچۇ ئورنى مانداق بولىدۇ ياكى بۇ ئادەم ئاغرىق بولىدۇ ياكى مۇشۇنداق مۇسىبەت يېتىپ تۇرىدۇ، خاپىلىق يېتىپ تۇرىدۇ، مۇشۇنداق ۋەيران بولۇپ تۇرىدۇ دەپ، ئاشۇنداق نېمە قىلسا، ئاللانىڭكى مانا ئاشۇ قەدىر ئەزەلىيسىدە مانا مۇشۇنداق پۈتكەن بولسا، مانا يەتكۈزەلمىگەن بولسا، مانا يېتەلمىگەن بولسا، مانا بۇ ئادەم شۇ مەنزىلنىڭكى ئۆزىگە ئۆزىنىڭكى ئەمىلى بىلەن نېمە قىلالماپتۇ؟ يېتەلمەپتۇ. يەنى ئۇ ئادەم قىلغان ئىشنىڭكى ئۆزى بىلەن ئۇ ئادەم ئۇنىڭغىچۇ يەتمەپتۇ. يەنى ما دۇنيادا شۇ پۈتكەن بولسا، يەنى مانداق ئىش بولىدۇ، ئانداق ئىش بولىدۇ دەپ، بۇ ئادەم ما دۇنيادا قىلغان ئىش بىلەن، يەنى ھايات كۆچۈرگەن بۇ تۇرمۇش ئىشى بىلەن ئۇ ئادەم ئۇنداق خاپىلىقچۇ بولماپتۇ. يەنى جاپا تارتماپتۇ، يا كېسەل بولماپتۇ، يا ئاغرىق بولماپتۇ، ئەمدى كېسەلنىڭ بابى بولغاندىن كېيىن. مانا مۇشۇنداق بولسا قانداق بولىدۇ؟ ئەمما ئاللا قەدەردە، يەنى ئەزەلدە ئاشۇنداق پۈتۈۋاتقان دەپ ئاشۇنداق دېسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ دېسە، مانا گىرىپتار قىلىدۇ. بۇ كىشىنى ئاللا تائالا شۇ كىشىنىڭكى جەسىتىدە، جەسىتىدە ئاشۇ بالا بېرىدۇ جەسىتىگە. جازا بالا بەردىكى، يەنى شۇ ئادەمنىڭ جەسىتى ئاغرىق، كېسەل، مۇشۇنداق ساقايمايدىغان، مۇشۇنداق بىر كېسەلنىچۇ بېرىدۇ. ياكى ئۇ ئادەمنىڭكى مېلىدە بېرىدۇ، ياكى ئۇ ئادەمنىڭ نېمىسى بېرىدۇ؟ بالىسىدا بېرىدۇ. مانا مۇشۇ ئۈچ نەرسە بېرىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ ئاللانىڭكى ئەزەل، بۇرۇندىن تارتىپ تەقدىر قىلىۋاتقان بۇ ئادەم كېسەل بولىدۇ، ئاغرىق بولىدۇ، مۇشۇنداق خاپىلىق تارتىدۇ، مۇشۇنداق جاپا تارتىدۇ، مۇشۇنداق ۋەيران بولىدۇ، ئېغىر كۈنگە قالىدۇ دەپ ئاشۇنداق پۈتۈۋاتقان بولسا، بۇنىڭغا يەتمىسە، ئاندىن كېيىن يېتەلمىسە، بولمىسا، يەنى بۇ ئاندىن كېيىن ئۆزىگە مۇشۇنداق بالا-ۋاقىلىرىغا، پۇل-مېللىرىغا ئاللا ئۇنىڭغا ئىبتىلا، يەنى مۇسىبەت يەتكۈزۈپ، بۇ ئارقىلىق خاپىچۇ قىلىدۇ. قاندىكى شۇنىڭ بىلەن بۇ ئادەم، ثم صبره على ذلك. ئاندىن كېيىن ئاللا تائالا مانا بۇ ئادەمنى شۇ يەتكەن مۇسىبەتنىڭكى ئۈستىگە نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمنى مانا سەبرى قىلغۇزىدۇ. مانا ئۇنىڭغا سەبرى قىلغۇزۇپ، ئاشۇنداق، ھە، بۇ ئاللا تەقدىر قىلغان ئىش، كېسەل بولۇپ قالاي، مېنىڭ بالام مۇشۇنداق كېسەل بولسۇن، ياكى ئۇنداق بولسۇن، يا بۇنداق بولسۇن، ياكى پۇلۇم مۇشۇنداق يوق بولسۇن، مۇشۇنداق پۇلۇم ئاز، ئۇنى قىلسام بۇنىڭ يەتمەيۋاتقان، يا ئوغرىلاپ كەتكەن، ياكى تىجارىتىم ئاقمىغان دېگەندەك مۇشۇ نەرسىگە ئاللا تائالا مانا نېمە قىپتۇ ئادەمگە؟ مانا تەقدىر قىلىپ پۈتۈپ، بۇ ئادەم مانا سەبرى قىپتىكى، ئاللا مۇشۇنداق بەكىتىپتۇ، ئاللا مۇشۇنداق قىپتۇ، ئاللانىڭ تەقدىرى ئىكەن دەپ، ئۇنىڭغا نېمە قىپتۇ؟ ئاللا سەبرى قىلغۇزۇپتۇ. يا سەبرى قىلىدىغان بىر قابىلىيەت ئۇ ئادەمگە بېرىپتۇ، مانا ئۇ ئادەمگە شۇ بېرىپتۇ ئاللا چۈشەنچە ئارقىلىق، ئىمان ئارقىلىق. مانا مۇشۇنداق بولسا، مانا شۇنىڭ بىلەن ھەتتاكى يەتكۈزىدۇ. مانا شۇ بەندىگە ئاللا تائالا بىر ئورۇندىكى سەبقەت قىلدى. شۇ ئورۇن شۇ ئادەمگە مانا ئاللا تائالا تەرەپتىن. مانا ئاللا تائالا تەرەپتىن بۇرۇن ئاشۇ ئەزەلدە مانا سەبقەت قىلغان بىر ئورۇن بار. ئۇ ئورۇن قاۋۇ؟ مانا بۇ ئادەمنى ئاشۇ جەننەتكە ياكى ئاشۇ ئۇ دۇنياغا پاكىز بولۇپ ئاپىرىپ، بۇنىڭ دەرىجىسى ئۈستۈن قىلىمەن دېگەن نېمە ئۇ؟ بىر مەنزىل. مەنزىل شۇ. مانا شۇ ئادەمگە ئاللا تائالا، مانا بۇ ئادەمگە ما دۇنياغا يېتىش بىر ئىش بولمىغان بولسا، باشقا ئىش مۇسىبەت يېتىپ، ئاللا ئاندىن كېيىن بۇ ئادەمنى كېسەل قىلغۇزۇپ، ئاشۇ پۇل مېلىدا، بالا-ۋاقىلىرىدا، ئۆزىنىڭكى جەسىتىدە بۇنى ئاندىن كېيىن پاكىز قىلىش ئارقىلىق ئۇ ئادەم سەبرى قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇ نېمىگە يېتىدۇ؟ مەرتىبىگىچۇ يېتىدۇ دەيدۇ. يەنى ئۇ مەرتىبە قاۋۇ گۇناھدىن پاكىز بولۇش ئارقىلىق ئاللانىڭكى رىزالىقى بىلەن جەننەتكىچۇ كىرىش. يەنى دېمەك، مانا ھەر قانداق بىر مۇسىبەت، بىر شۇنداق بالايىئاپەت، مۇسىبەت، خاپىلىقنىڭكى بىر مۇئمىن بولغان ئادەمگە يېتىشنىڭكى مانا بىر قانچە نېمىلىرى بار، سەۋەبلىرى بار. يەنى ئۇ قاكەن، ئۇ ئادەم ئاشۇنداق خاتالىق ئۆتكۈزۈپ قويغان بولسا، ئۇنى نېمە قىلىش، ئۇنى گۇناھدىن پاكىز قىلىش. بۇ ئەمدى كەپپارەت قىلىش ئارقىلىق قىلىش. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئاللا تائالا بۇ ئادەمنى مانا جەننەتتە بولىدۇ دەپ، مەرتىبىسى ناھايىتى يۇقىرى، ئالىي بولىدۇ دەپ بەكىتىۋاتقان بولسا، بۇنى يەتكۈزۈش ئۈچۈن مانا مۇشۇ ئىشنىچۇ قىلغۇزىدۇ ئاللا تائالا. مۇشۇ بەدىنى كېسەل قىلغۇزۇپ، ئۇ كىشىنى قىلغۇزۇپ، بالا-ۋاقىنى مۇشۇنداق خاپىلىق قىلغۇزۇپ، ئاندىن كېيىن بۇ ئادەم بۇنىڭ سەبرى قىلغان، شۇنىڭ بىلەن ئاللا ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ئۆتكۈزگەن خاتا، ئاشۇ گۇناھ مەسىيەتلىرىنىڭكى ئۆزىنى مانا ئۇنىڭدىن ئاندىن پاكىز قىلغۇزۇپ، يەنە مەنزىلگىچە يەتكۈزىدۇ دەيدۇ. يەنى مۇئمىننىڭكى ھەر قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە، مەيلى كېسەل بولسۇن، مەيلى ئۇ ئادەمنىڭكى خاپىلىق تارتسۇن، مەيلى ئۇ ئادەم جاپا تارتسۇن، مەيلى غەم قىلسۇن، مەيلى ھەر قانداق بىر مۈشكۈللۈك، ھەر قانداق بىر ئىش، مۇسىبەت يەتسۇن، بۇ مۇئمىنغا نېمە ئۇ؟ پايدا. يەتمىسە ئەسلى پايدا. يەتمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تازا شۇ ساغلام بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېدى دەپ شۇ كۇچىنىڭكى يېتىش قىلغان گەپ. يەتكەندىن كېيىنمۇ، يەنى ئۇ پايدىكى تېخى ئۇ ئادەمنى تېخىمۇ پاكىزلەپ، ئۇنىڭدىن باشقا مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى مانا گۇناھدىن تېخىمۇ پاكىز ھالەتتە قىلىپ، ئاندىن كېيىن ئاپئاقچۇ قىلماقچى ئەمدى. يەنى ئۇنىڭدىن باشقا يەنە ساق ۋاقىتتا ئۆزى قىلالمىغان ئەمەلنىڭكى ئۆزىنىمۇ، يەنى ئاشۇ كېسەل بولۇپ قالغان خاپىلىقنىڭكى سەۋەبىدىن، مۈشكۈللۈك، جاپا-ئەزىيەتنىڭكى سەۋەبىدىن قىلالمىغان ئاشۇنداق ئىشلىرىنى بۇرۇن قىلغان بولسا، شۇ پېتىم قىلدى دەپ نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېزىلىدۇ. يەنى ھەقىقىي مۇئمىن، مانا ئەر مۇئمىن ئايال بولغان ئادەم، مانا مۇشۇنداق نېمە ئۇ، مۇشۇنداق ئەجىرنىڭ ئۈستىگە. مەيلى ئۇ ئادەم مۇشۇ ھاياتلا بولىدىكەن. مانا ھايات بولىدىكەن، بۇ ئادەم ساغلام بولسىغۇ، زادى نېمە قىلىدۇ؟ زادى ساغلام، ئۇنىڭدا ئۇ ئىبادەتتە، ئۇ زادى ساۋاب زادى ئالىدۇ. بۇ ئادەم ئاغرىپ قالسىمۇ، ئاغرىپ قېلىپ، ھەتتا ئۇنىڭدىن باشقا مۈشكۈل، جاپا، مۇشەققەتكە شۇنداق تارتسىمۇ، بۇ ئادەم ئۈچۈن نېمە ئۇ؟ پايدا. ھېچ زەرەرچۇ يوق. بۇ نەدىن كەلدى؟ شۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماندىن كەلدى ئەمدى. مۇنداق قىلىڭ. ئەمدى ھەقىقىي مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە مانا بەندە دېدى، يۇقىرىقى ھەدىستە مۇئمىن دېدى. بۇ يەردىكى ئاساسەن ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان. ئەمما ئىمان ئاجىز، مۇشۇنداق پاسىق، مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ ئاشۇ ئۆتكەزگەن، مانا يۇقىرىقى ئاشۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن ئۆتكەزگەن ئاشۇ گۇناھ، مەسىيەت، ھارام ئىشنىڭكى سەۋەبىدىن ئازابلاش بولىدۇ. ھەي، ما ئىشنى قىلدىڭ، مەن سېنى نېمە قىلدىم؟ جازالىدىم. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭدىن نېمە قىل؟ يان، دېگەن بولىدۇ. تېخى ئۇ شۇ جىق قىلغان گۇناھنىڭ ئىچىدىن ئۇ ئادەمگە يەتكەن مۇسىبەت، قىيىنچىلىق ۋە ھاكازا ئىشنىڭ ئۆزى تېخى ناھايىتى ئاز قىسمىغا، ئاشۇنداق نېمە قىل، گۇناھ ئۆتكەزگەن ئاشۇ بىر مۇنچە گۇناھنىڭكى ئىچىدىكى مەلۇم بىر قىسمىغا مانا ئاللاچۇ مۇسىبەتچۇ نېمە قىلغىنى ئۇ بەرگىنى. ئۇنىڭدىن جىقىنى شۇ ئەپۇ قىلغان ئىدى ئاللانىڭ مۇنداق. ئابدۇللا ئىبنى شىخىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئادەمنىڭ بالىسىنىڭكى مەسىلى ۋاھالۇكى شۇ ئادەمنىڭكى بېقىنىدا باردۇر. مانا 99 دانە نېمە بار؟ ئۆلۈم بار. مانا تىسئەتۇن ۋە تىسئۇنە مۇنيەتەن. ئەل مۇنيەتۇن دېگەن ئەسلى ئۆلۈم. بۇنىڭكى جەمئىسى نېمە؟ مانايا. ئەسلى مۇنيەتۇن، بۇنى مۇسىبەت دەپ ئالىمىز. يەنى بالا. يەنى بالا دەپ ئېلىشىمىز نېمە ئۈچۈن؟ چۈنكى شۇ ئۆلۈمگە ئاپىرىدىغان نېمە بار؟ بۇ يەردە بىر سەۋەب بار. ئۇ نېمە؟ مۇسىبەت. ئاشۇنداق كېسەل، ئاغرىق، ئاشۇنداقچۇ، ھالاك نېمە قىلىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر خىل كېسەلچۇ بولۇش. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى ئۆلۈمگە ئاپىرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئاشۇ غايىگە بېرىپ بولغان نەرسىنىڭكى ئۆزىنى زىكىر قىلىپ، ئۇنىڭكى سەۋەبى بولغان نەرسىنى نېمە قىلىش، ئۇ ئىرادىچۇ قىلىش. يەنى ئانداق بولغاندىن كېيىن، يەنى ئىبنى ئادەمنىڭكى ئۆزىنى مەسەل قىلىنىدۇ. يەنى مۇسسىلە دېسەكمۇ بولىدۇ. مۇسسىلە دېگەن مەنىسىنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە خۇلىقە ۋە سۇۋۋىرە دېگەن نېمىدە ئۇ مەنىدە. يەنى ئىبنى ئادەمنىڭكى، يەنى ئادەم بالىسىنى شۇنداق يارىتىلىدۇ. ياكى شۇنداق سۈرەتكە ئەكېلىدۇ، شۇنداق بەكىتىلىدۇ. قانداق دېسە، ۋاھالۇكى شۇ ئادەمنىڭكى بېقىنىدا. ۋاۋ ھالىيە بولىدۇ. شۇ ئادەمنىڭكى بېقىنىدا باردۇر 99 دانە بالا بار. مۇسىبەت بار. شۇ 99 دانە ئۆلۈك، يەنى ئۆلۈم باركى، يەنى ناھايىتى جىق. ئاشۇنداق مۇسىبەت يەتكەن ھالەتتە ئۇ ئادەمنى مۇشۇنداق يارىتىلىدۇ دەيدۇ ئىبن ئادەم. ئادەم بالىسى ناھايىتى جىق تۇغۇلغان زاماندا تارتىپ، ئاشۇ ئاللا ياراتقان زاماندا تارتىپ بۇ ئادەم قەبرە كىرگۈچىلىك بولغان ئارىلىقتا ناھايىتى جىق مۇسىبەتنى مانا بۇ ئۇچقۇچىدۇ بۇ ئادەم دەيدۇ. چۈنكى بۇ دۇنيا نېمە دۇنيا؟ جاپا تارتىدىغان دۇنيا، مۇشەققەت تارتىدىغان دۇنيا، مۇشۇنداق خاپىلىق تارتىدىغان دۇنيا. مۇشۇنىڭ ئىچىدە مۇشۇنداق قاپلانغان ھالەتتە مۇشۇنداقچۇ نېمە قىلىنىدۇ؟ يارىتىلىدۇ. ئەگەر خاتا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە، ئادەمنىڭ بالىسى بولغان بۇ ئادەمگە ھېلىقى مۇسىبەتلەر، خاتا قىلىپ كەپتۇ. ھېلىقى مۇسىبەتنىڭكى ئۆزى ئۇ ئادەم خاتا قىلىپ، مانا ئاشۇنداق يارىتىپتىكەن، ئەمما بۇ خاتالىقنىڭكى ئۆزى، بۇ مۇسىبەتنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نېمە قىلماپتۇ؟ يەتمەپتۇ. مانا مۇشۇ دۇنيادا ئۇ ئادەم ئۆزىنىڭ سەۋەبىنى قىلىپ، يەنى يەتمەسلىكنىڭكى ئۆزىنىڭ ئەقىل نېمىنى ئىشلىتىش ئارقىلىق، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشىدۇ. مانا بۇ ئۆلۈم، بۇ مۇسىبەت قېرىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ياش ۋاقىتنىڭ ئۆزى چۈشمىگەن بىلەن، قېرىغان ۋاقىتنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. ھەرەم دېگەن، مانا ھەرەم دەيمىز، بۇ ھەنىڭكى نېمىسى ئۇ؟ مانا ھەسى بولىدۇ، جىم ھەنىڭكى ھە ئەمەس. بۇ قېرىغان ۋاقىتتا، يەنى قېرىغانلىقنىڭ ئۆزى ناھايىتى مۈكچىيىپ، ئاشۇ ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا ھەرەم دەيدۇ. مانا چۈشىدۇ بۇ ئادەم قېرىغان ۋاقتىنى، ئۆلەي دېگەن ۋاقتىنى چۈشىدۇ. ھەتتاكى شۇنىڭ بىلەن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۆلۈپ كېتىدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ھەر قانداق بىر ئادەم تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى پۈتكۈل ھاياتىنى مۇشۇنداق خاپىلىق، مۇسىبەتنىڭكى ئۈستىگە قاپلانغان ھالەتتە نېمە قىلىدىكەن؟ تۇغۇلىدىكەن. تۇغۇلغاندىن كېيىن داۋاملىق خاپىلىقنىڭ ئۈستىدە ماڭىدۇ دەيدۇ، مۇشۇ ھاياتى دۇنيا مۇشۇ تىكەن. ئاشۇ داۋاملىق خاپىلىق قىلمىساق بولمايدۇ. راھەت يوق. بىردەم ھېچكىمنىڭ زادى راھەت يوق. ئۇ ھەرقانچە پۇل بولۇپ كەتسۇن، ھەرقانچە ئۆيلىرى مۇنداق بولۇپ كەتسۇن، ئۇ ئادەمنىڭ شۇ ئۆزىگە تۇشلۇق بىر نېمە بار، خاپىلىقى بار. ئاندىن بولغاندىن كېيىن بۇ ئادەم مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئەگەر بۇ ئادەم شۇنىڭكى ئامالىنى، شۇ خاتا، شۇ مۇسىبەت يەتمەيدىغانلىقنىڭكى ئامالىنى قىلىپ، بۇ ئادەم ئۇنى كەلمىگەن بولسا، ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئاشۇ خاپىلىق ھەممە شۇ ۋاقىتتا كېلىپ، ئاندىن كېيىن ئۆلۈپ كېتىدۇ، دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ ھەقىقەت. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنى ياخشى كۆرىدۇ، ئارزۇ ئارمان قىلىپ كېتىدۇ، مەن ئەھلى ئاپىيەت، مانا تىنچ، سالامەت، خاتىرجەم بولغان كىشىلەر ما دۇنيادا، مانا قىيامەت كۈنى ئارزۇ قىلىپ كېتىدۇ. قانداق چاغدا؟ ئۇ بىر زاماندىكى بېرىلىدۇ بالا ئەھلىگە. مۇسىبەت يەتكەن مۇشۇ كىشىلەرگە، مۇشۇ دۇنيادا مۇسىبەت يېتىپتىكەن. ئاشۇنداق ئاغرىق سولاق، ئاشۇنداق زۇكام، ھېلى كېسەلدىن ئۆرە كەلمەيدىغان، ھېلى ئۇنى قىس بۇ ئىش، بۇنى قىس بۇ ئىش، ئاشۇنداق پۇل يەتمەيۋاتقان، مۇشۇنداق خاپىلىق بولۇپ، ۋەتىنى يوق، تۇغقانلىرى كۆرۈشەلمەيۋاتقان، مانا مۇشۇنداق نېمە قىلدى ئەمدى؟ مۇسىبەت يېتىش ئارقىلىق، مانا ئۇ كىشىلەرگە ئاللا تائالا نېمىنى بېرىدۇ؟ ساۋابنى بېرىدۇ. مانا ساۋابنى بەرگەندىكى جەننەتتە، جەننەتتە بولغان ئاشۇ مۇكاپاتنى بەرگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇ دۇنيادىكى بولغان ئۇنداق خاپىلىقنى يەتمىگەن. يەنى ئۇنداق بىر خاپىلىقنى كۆرمىگەن. ئۇ شۇنداق راھەت، پاراغەت ياشاۋاتقان. مانا شۇنداق ئادەمنىڭكى ئۆزى قىيامەت كۈنى شۇنداق ئارزۇ قىلىپ كەتكەن نېمىنى؟ نېمىنى ئارزۇ قىلىدۇ؟ لەۋ ئەننە جۇلۇدەھۇم. ئەگەر پەرزەن بۇلارنىڭكى تېرىلىرى مانا بولغان بولسا ئىدى، قىرقىلغان بولسا، مانا دۇنيادا قاچىلار بىلەن. مۇشۇ قاچىلار بىلەن قىرقىلىپ، تېرىلىرىنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق ماڭا بىر مۇسىبەت يەتكەن بولسا، مەنمۇ مۇشۇ مۇسىبەت يەتكەننىڭكى مۇكاپاتىنى، مانا مۇشۇ دۇنيادا ئالدى، ھازىر ئاخىرەتتە جەننەتكە كىرىپ، مەنمۇ شۇنداق بولۇپ كەتكەن بولسامكىن دەپ، مانا مۇشۇ دۇنيادا خاتىرجەم ياشاۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزى بۇ نېمە بولۇپ كېتىدۇ؟ شۇنىڭدا ئارزۇ ئارمانچۇ قىلىپ كېتىدۇ. ۋاھالبۇكى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قىلغان ئارزۇ ئارمان پايدا قىلامدا؟ قىلمايدۇ. يەنى دېمەك، بۇ يەردە مۇئمىن، مۇسۇلمان بولغان، ياخشى بولغان ئادەمگە داۋاملىق مۇسىبەتنىڭكى يېتىشى، مانا ئاللا، ئاللانىڭ رىزالىقى، دىنىمىز، مۇھەممەد ئەلەيھىسسالام بۇنى تەرەققىي قىلدۇرىمەن، دىنىم ئۈچۈن ياشايمەن دېگەن ھەقىقىي مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان كىشىلەرنىڭكى ما دۇنيادىكى مانا مۇسىبەت ئەھۋالىنىڭكى ئۆزى ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇنداق بولمىغان كىشىلەر. ئۇنداق بولمىغان كىشىلەركى، مەسىلەن، پاسىق، مۇساق، نىپاق، مۇناپىق ياكى ئۇنىڭدىن باشقا كاپىر دەيلى. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى بىز ئاشتاق بولۇپ كەتكەن بولساقكىنە دەپ ئارزۇ چىقىپ قالىدۇ. بۇ يەردە قىلغان، يەتكەن مۇسىبەتنىڭ ئۆزى نېمە؟ كىچىك، ئاز. ئۇ دۇنيادىكى مۇسىبەت، ئۇ دۇنيادىكى بولغان ئازاب، ئوقۇبەت قارىغان ۋاقىتتا يوق ھېسابىدا. چۈنكى بۇ دۇنيادىكى مۇسىبەتلەر نېمە ئۇ؟ ياكى ئازراق بىر مۇددەت بولىدۇ، ياكى بەك بولۇپ كەتسە 5 يىل يا 10 يىل بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن يا 15 يىل بولىدۇ تۈرمىدە ياتسا، مەسىلەن، خىتاينىڭكى كاپىرلارنىڭ تۈرمىسىدە يېتىپ جاپا تارتىپ قىلسا، ئۇ بۇنىڭغا نىسبەتەن دوزاخقا سېلىشتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ نېمە ئۇ؟ ئەمەس. يوق ھېسابىدا. چۈنكى دوزاختا كىرگەن ئازاب دېگەن ئۇنىڭكى نېمىسى يوق، ئۇنىڭكى يىلى يوق. ئۇ يەردە بىرلا كىردىما كاپىر بىلەن نېمىلەر، مۇناپىقلار، ئۇ يەردە چىقىش يوق. داۋاملىق ئەبەدۇل ئەبەد ئۇ دۇنيادا زامان يوق. ئۇ دۇنيادا ۋاقىت يوق، يىل يوق، ئاي، كۈن يوق. داۋاملىق ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئازابلىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ھەقىقىي مۇئمىن بولغان مۇسۇلمان ئەر-ئاياللارنىڭكى ئۆزى بۇ دۇنيانىڭكى ئۆزىدە ئاشۇنداق جاپا تارتسا، مۇشۇنداق سۈرگۈن قىلىش، مۇشۇنداق مۇسادىرە قىلىش، ئۇرۇپ تىللاش، تۈرمىگە ئالدىم دېيىش، مۇشۇنداق ئۆلتۈرۈش، خارلاشتىن ئىبارەت بولغان ۋە ئۇنىڭدىن باشقا كېسەل بوپتۇ، ۋەيران بوپتۇ، پۇل يەتمەپتۇ، مۇشۇنداق جاپا تارتىپتۇ دىننى دەپ. مانا بۇ بىز ئۈچۈن نېمە ئۇ؟ چوڭ بىر نېمە؟ مۇكاپات. بۇ نېمە ئۇ؟ مۇكاپات. بۇنىڭ ساۋابىچۇ بار ئەمدى مۇتلەقا. مانا مۇشۇنداق پايدا بار. ئۇ دۇنيادا ھازىر ما دۇنيادا قوپۇپ، ئۇ كاپىرلار قوپۇپ، ۋاي مانداق قىلىۋاتты، مانداق قىلىۋاتты، قاقاقلىشىپ كۈلۈشۈپ قان بىلەن، تېخى بۇ ھېچقانداق ئەمەس بۇ دۇنيا دېگەن. ئۇ دۇنيادا تېخى ئىش ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى، دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس غەرىب ھەدىستۇر، دېدى. ئەمما بۇنداق دېگەنلىكنىڭ ئۆزىدىن داۋاملىق جاپا تارتىڭ دېگەنلىك ئەمەس. مۇشۇنداق ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھاياتى دۇنيادا دېگەن ئاللانىڭكى قانۇنىيىتى شۇنداق نېمە قىلغان گەپ، بەركەتكەن گەپ. بۇ قانۇنىيەتكە ئاساسەن شۇنداق بىر سالامەتلىك، ئوبدان، خاتىرجەم ياشاشتىن ئىبارەت بولغان بۇ ئۇسۇلنى بىلمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى كاپىر بولامدۇ، مەيلى مۇئمىن بولامدۇ، ھەممىسى ئوخشاش يېتىدىغان گەپ. مۇئمىننىڭكى ئەسلى، مۇئمىنلىقنىڭكى ئاشۇ تەبىئىتىگە قارىغان ۋاقتىمىزدا ئەسلىدە بۇنداق مۇسىبەتكە يەتمەسلىك كېرەك. ئەمدى ئىنسان بولغاندىكى بەزى بىر خاتالىق ئۆسۈپ يېتىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە بۇنىڭ ئۈستىدە يەنە نېمە بار؟ پايدا بار دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن سىز ماڭا مۇسىبەت يېتىدىكەن، مېنى سولىۋاتىدىكەن، مېنىچۇ ئۇرۇۋاتىدىكەن، قىرىۋاتىدىكەن، مېنى ئانداق قىينايدىكەن، مانداق قىينايدىكەن دېمەي، ئۇنىڭدىن قورقماي، سىز نېمە قىلىڭ؟ دادىللىق بىلەن بۇ دىننىڭ ئالىي بولۇشى ئۈچۈن، مانا دىنىمىزنىڭكى تەرەققىي قىلىشى ئۈچۈن، مانا ئىسلام دۆلىتىدىن ئىبارەت دېگەن دۆلەتنى قۇرۇپ، مانا ئاشۇ ۋەتىنىمىزنىڭكى ئۆزىدە مانا كاپىر زالىملارنى يوق قىلىش ئۈچۈن نېمە قىلىڭ؟ بىكار تۇرماي ھەرىكەت قىلىڭ دېگەن گەپ. شۇ جەرياندا ھەر قانداق مۇسىبەت يەتسە پايدا دېگەن گەپ بولىدۇ ئەمدى. ۋە ئامىر ئىبن رامى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئامىر. زىكىر قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەل ئەسقام. يەنى كېسەللەرنى نېمە گېپىنىچۇ قىلدى. ئانداق كېسەل، مانداق كېسەل دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېسەلنىڭ گېپىنى قىلىپ، جەزمەن مۇئمىن قاچانكى يەتسە شۇ مۇئمىنغا بىر سەقەم، يەنى بىر كېسەل يەتسە، ئۇ ئاللا تائالا ئۇ مۇئمىننى شۇ كېسەلدىن نېمە قىلىدۇ؟ خاتىرجەم، ئاندىن كېيىن، مۇئمىنغا مۇسىبەت يەتكەن بولسا، ئاندىن كېيىن ئۇ ئاللا تائالا ئۇ ئادەمنى مانا شۇ مۇسىبەتتىن نېمە قىلغان بولسا، خاتىرجەمچۇ قىلغان بولسا، مانا بولىدۇ بۇ يەتكەن مۇسىبەت، مانا كەپپارەت بولۇپ يوق قىلغان بولىدۇ، ئانداق بىر گۇناھنىڭكى ئۆتۈپ كەتتى، ئۇ گۇناھ، ئۇ ئادەمنىڭ گۇناھلىرىدىن. يەنى ئۇ ئادەمنىڭكى بۇرۇن ئۆتۈپ كەتكەن گۇناھنىڭ ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يوقچۇ قىلىدۇ. يەنى ئاللا تائالا ئۇ ئادەمگە بىر كېسەل بېرىپتۇ. كېسەل بولغاندا ساقايتىپتۇ. ئاش كېسەلنىڭ ئۆزى ساقايىپ كەتكەندىن كېيىنمۇ، ئاش كېسەلنىڭ ئۆزى ئا ئادەمنىڭ ئۆتۈپ كەتكەن بۇرۇنقى گۇناھى سەغىر خاتالىقلارنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئەپۇچۇ قىلىدۇ، يوق قىلىدۇ. ۋە مانا ئىبرەت بولىدۇ. دەرس بولىدۇ، مەۋئىز بولىدۇ. يەنى دەرس بولىدۇ. شۇ مۇئمىن ئۈچۈن ئانداق بىر ئىشلارغىكى بۇنىڭدىن كېيىنچۇ كېلىدۇ. يەنى كەلگۈسىگە نېمە بولىدۇ؟ ئۇ دەرس بولىدۇ. ھە، ئاشۇ مۇنداق ئويلاپ، مەن نېمە ئۈچۈن كېسەل بولۇپ قالدىم؟ كېسەل بولۇپ قېلىشنىڭ سەۋەبى نېمە؟ ئانداق بولغاندىكىن بىر تەرەپتىن ئاللا بۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭكى گۇناھ سەغىرىنى ھەممىنى ئەپۇ قىلىدىكەن. ئىككىنچىدىن، ئاندىن كېيىن بۇ كېسەللىكنىڭكى سەۋەبى بۇ ئادەم ئۈچۈن كەلگۈسىدىكى ئىشلار ئۈچۈن نېمە بولىدىكەن؟ ئىبرەت بولىدىكەن. ھە، مەن ما ئىشنى قىپتىم، مانداق بوپتىم، يا مانى يەپتىم، مانداق ھالەتتە يۈرۈپتىم، مەن كېسەل بولۇپ قالدىم. ئانداق بولغاندىن كېيىن مەن نېمە قىلماسلىقىم كېرەك؟ بۇنىڭدىن كېيىن بۇنداق ئىشنى قىلماسلىقىم كېرەك. دېگەنچۇ بولىدۇ ئەمدى. چۈنكى ئىنساننىڭكى ھەر قانداق ئىشنىڭكى ئۆزى بۇ دۇنيادا نېمىدىن ئىبارەت؟ تەجرىبىدىن ئىبارەت. ئۇ ئادەمنىڭ ۋەھىي كەلمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، كېلىپ ئۇ نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ۋەھىي مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشۈپ تۈگىدى. ئانداق بولغاندىن كېيىن، ھازىرقى دەۋردىكى ئىنسانلارنىڭكى ئۆزى مانا دۇنيا مەئىشەت نېمىسىدە بۇ تەجرىبىگە ئاساسەن ياشايدۇ. تەجرىبىگە ئاساسەن ياشىغان بولغاندىن كېيىن تەجرىبە ئارقىلىق ئوقۇدى. يەنى مۇئمىن ئۈچۈن نېمە ئۇ؟ پايدا. يەنى شۇنىڭدەك كەلگۈسىدە ئىشىغا دەرس بولىدۇ دېگەن. يەنى مۇنداق ئويلاپ، ئەمدى كېسەل بولغاندىن كېيىن، ماڭالمىغاندىن كېيىن، ئۇ ئىشنى قىلالمىغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى تەپەككۇر قىلىش، ئويلىنىشقا نېمە بولىدۇ؟ زامان بولىدۇ. زامان بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۆتكەن ئىشلارنى ھەممىنى ئۇنى يەكۈنلەپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشلارنىڭكى ئۆزىدىن تەجرىبە ئېلىپ، ئاندىن كېيىن كەلگۈسى مانداق قىلسام بولىدۇ دەيدىغان ھالەت شۇ بولىدۇ. يەنى دېمەك، بۇمۇ نېمە ئۇ؟ پايدا دېگەن گەپ. يەنى مۇنداق بولىدۇ. ۋە جەزمەن مۇناپىق قاچانكى كېسەل بولۇپ، ئاندىن كېيىن ئەپۇ قىلىنسا، يەنى ئۇ ئادەم مۇناپىقنىڭ ئۆزى ساقىيىپتۇ. ساقىيىپ ئاشتاق قىلغان بولسا، مانا بولىدۇ بۇ مۇناپىق، مانا تۆگىگە ئوخشاش بولىدۇ. تۆگىگە ئوخشاش بولىدىكەن، قاچانكى چىگىپ قويسا شۇ تۆگىنى، تۆگىنىڭكى ئىگىسى، ئاندىن كېيىن ئۇنىچۇ شۇ ئەھلى ئۇ تۆگىنى قويۇۋەتسە، پەس نېمە قىلمايدۇ، ئۇ بىلمەيدۇ. نېمە ئۈچۈن چىگدى بۇ؟ باغلاپ قويدى بۇ تۆگىنىڭكى ئىگىسى بۇ تۆگىنى. ۋە نېمە ئۈچۈن قويۇۋەتتى ئەمدى؟ بۇنى نېمە قىلمايدۇ؟ بىلمەيتتى تۆگىنىڭ ئۆزى، تۆگىنىڭ ئىگىسى بۇ يەرگە ئاپىرىپ، ئېشەكنى ئاپىرىپ، بۇ باغلاپ قويۇپ، ئۇنى قويۇۋەتسە، بۇ ئېشەك بىلەن بۇ تۆگە، يەنى ئېشەك دەيدۇ، يەنى تۆگە دەيدۇ. بۇنى بىلمەيتتى، بۇ مۇناپىقچۇ، مۇشۇنىڭغا ئوخشايدۇ. بۇ مۇناپىق مۇشۇنىڭغا ئوخشايدۇكى، نېمە ئۈچۈن باغلاپ قويغاننى ھەم ئۇقمايدۇ. ۋاي، مۇشۇنداق بولۇپ قېپتىمەن دەپ، ئاغرىپ قېپتىمەن، مۇشۇنداق غەپلەتتە ئۆتۈۋېرىدۇ. ئاندىن كېيىن بۇ جەرياندا يەنە ئۆتكەن ئاشۇ ئىشلاردىن تەجرىبە ئېلىش، ساۋاق ئېلىش دەيدىغان ئىش ھېچقانداقچۇ بولمايدۇ. بۇ نىپاق. بۇ مۇناپىق بولغاندىن كېيىن مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. پەس دېدى پەيغەمبەر، پەس دېدى بىر ئادەم. يا رەسۇلاللا، ومن أسقى؟ ئەسقام دېگەن نېمە دەپتۇ. ئەمدى ئەسقام دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ كېسەل دېگەن گەپ، ئەسلى مەرەز دېگەن ئۇمۇ نېمە ئۇ؟ كېسەل دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە كېسەل دېگەن نېمە دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، بۇ كېسەل دېگەن گەپ ئۇ ئەرەب تىلىنىڭ ئۆزىدە بولسىمۇ، لېكىن ئۇ ئادەمنى بوپ باقمىغاندىكىن كېسەلنى ئۇقمايدىكەن-دە. نېمە ئۇ كېسەل دېگەندىن كېيىن، والله ما مرضت قط دەپتۇ. مەن ھەرگىز كېسەل بولۇپ باقمىدىم. بۇ ئاغرىق دېگەن نېمە بۇ؟ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قم عنا فلست منا. قوپ بىزنىڭ قېشىمىزدىن كەتمەڭ. سەن بىزدىن ئەمەسكەنسەن. يەنى بىزدىنكى، يەنى ھەقىقىي مۆمىن بولغان كىشىلەردىن ئەمەسكەنسەن، سەن مۇناپىقكەنسەن، ماڭ، كەت. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ دۇنيادا مانا مۇناپىق، مۇشۇ كاپىر بولغان ئادەمنى ئاساسەن نېمە قىلمايدۇ ئۇ؟ مانا نېمە قىلمايدۇ ئۇ؟ كېسەلچۇ بولمايدۇ. شۇڭا بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە گەپ بار. يەنى ياخشى ئادەمگە كۈن يوق، مانا ئەسكى ئادەمگە ئۆلمەيدۇ دەپ. يەنى شۇ. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كىرسەڭلار سىلەر كېسەلنىڭ قېشىغا كىرسەڭلار، پەس، ئارام ئالدۇرۇڭلار، نەپەسلەندۈرۈڭلار، شۇ كېسەل ئۈچۈن ئۇ كېسەلنىڭ نېمىسىدە؟ ئەجىلىدە. ئۇ ئادەمنىڭكى ئەجىلىدە راھەتلەندۈرۈڭلار. ۋاي، نېمە دەپ؟ ۋاي، ئوبدان تۇرۇپلا، ياخشى تۇرۇپلا، ساقىيىپ كېتىلا، ناھايىتى ئۇزۇن ئۆمۈر كۆرۈلا. ئاللا تېخى ئاشۇ ئەبەدۇل ئەبەد سىزگە ئۆمۈر بەرسۇن، بەك ئۇزۇن ئۆمۈر بەرسۇن دەپ، مانا ئۇ مۆمىن، ئۇ كېسەل بولغان ئادەمنىڭ كۆڭلىنى خوش قىلىش ئىشىنى شۇ قىلىڭلار. چۈنكى جەزمەن مانا بۇ ئىش، يەنى سىلىنى ۋاي نەپەسلەندۈرۈپ، يەنى، يەنى فەنەپپىسۇ، نەپپەسە يۇنەپپىسۇ دېگەن، يەنى نەپەس ئالدۇرۇڭلار، يەنى راھەتلەندۈرۈڭلار دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ نەپەسلەندۈرۈش، يەنى راھەتلەندۈرۈپ ئاشۇنداق گەپنى قىلىپ خۇشال قىلىشنىڭ ئۆزى قايتۇرالمايدۇ بۇ ئىش ھېچقانداق بىر شەينى. ئاشۇنداق دۇئا قىلىپ قويساڭلار، ئاللا مانا بۇ ئادەم ئۆلۈپ كېتىدۇ، يا 2 كۈندىن كېيىن، يا 1-2 سائەتتىن كېيىن دەپ، سىلەر ئانداق دۇئا قىلىپ، ئانداق بىر خوشلۇق قىلىپ قويساڭ، بۇ ھېچقانداق نەرسە قايتۇرالمايدۇ. ئەمما مۆمىنغا نېمىسى بار؟ پايدىسى بار. ۋە خوش قىلىدۇ. مانا بۇ گەپنىڭكى ئۆزى، ئاشۇنداق نەپەسلەندۈرۈشنىڭكى ئۆزى، ۋە يۇتەييىبۇ بىنەپسىھى. مانا خوش قىلىدۇ. مانا ئاشۇ نەپەسلەندۈرۈش، مانا ئاشۇ خوش قىلىشتىن ئىبارەت بولغان ئاز سۆزنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى نەپسىنى نېمە قىلىدۇ؟ خۇشال قىلىدۇ. مانا بۇ مۆمىننىڭكى ئۆزىنى، قەلبىنى خۇشال قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ سەدىقە. ئانداق بولغاندىكىن بۇ دېيىش ئارقىلىق سىلەر نېمە قىلىسىلەر؟ يەنە شۇ ساۋابچۇ ئالىسىلەر. ئانداق بولغاندىكىن كېسەل ئادەمنىڭ قېشىغا كىرىپ، ۋاي مۇنداق دەپ خاپا قىلىدىغان، خاپا بولۇپ قالىدىغان ئۇنداق بىر ئىشنى قىلماي، ئۇنىڭكى روھىي تەرەپتىن ئۇنى داۋالاپ، ئۇنى خۇشال قىلىشنى ئىبارەت قىلىڭلاركى، يەنى فىزىكىلىك داۋالاشنى مانا مۇشۇ سۆزۈڭلار ئارقىلىق شۇ قىلىڭلار دەيدۇ. يەنى بۇ نېمە؟ ئۇ بىر تەرەپتىن فىزىكىلىك داۋالاش. فىزىكىلىك داۋالاش دېگەن روھىي تەرەپتىن نېمە قىلىش؟ ئۇنى داۋالاش بولىدۇ. شۇ شۇنداق بولىدۇ. فىزىكىلىك داۋالاش دېگەن گەپنىڭ ئۆزى ماددىي دارى بەرمەي، ئۇ ئادەمنىڭ ئاشۇ قىلىپ، روھىدا نېمە بار؟ بۇنىڭ روھىي دۇنياسى نېمە بار دەپ، روھىي دۇنياسىنى ئاساس ئوقۇپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن، ۋاي ئانداقكەنلا، مۇنداقكەنلا، ئۇ بەك ساغلامكەنلا، مۇنداق دېسە، بۇ ئادەم دوختۇرنىڭ گېپىنى ئاڭلاپلا ساقىيىپ قالىدۇ. بۇ داۋالىنىشتا ھېچقانداق ۋاقىتتا دارى، ئۇ ئاساسچۇ ئەمەس. شۇنىڭ بىلەن بىرلىكتە، روھىي تەرەپتىن بولغان داۋالاش بەك مۇھىم. روھ ئاساسەن مانا ھەرىكەتكە كېلىپ، ئەسلىگە كەلسە، بەدەن تەبىئىي ھالەتتە ئۇنىڭغا ماڭىدۇ. ئۇ روھ ھەرقانچە چۈشۈپ كەتكەن بىلەن، ئۇ ھەرقانچە كۈچلۈك دارىنى يېگەن بىلەن پايدا قىلمايدۇ. ئالدى بىلەن روھنى ھەل قىلىش كېرەك. روھنى ھەل قىلغاندىن كېيىن، ئىدىيىسىنى ھەل قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ كېسەلچۇ ساقىيدۇ. بۇ ھەدىسى بار مانا. پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېدى مانا. سۇلايمان سۇرەت رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سۇلايمان. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۆلتۈرسە ئۇ ئادەمنى، ئۇ ئادەمنى قورسىقى ئۆلتۈرۈپتۇ. يەنى قورسىقى ئاغرىپ، قورسىقى ئىششىپ، يەنى ئىچكى كېسەل دەيلى ياكى قورسىقى ئاغرىپتۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، مانا قورساقنىڭكى ئىچىدە قانچە نەرسە بار؟ ئاساس ئەزانىڭكى ھەممىسى دېگۈدەك قورسىقىمىزنىڭ ئىچىدە بار. ئۆپكە بار، يۈرەك بار، مانا ئاشقازان بار، ئۈچەي بار، تال بار، جىگەر بار ئەمدى. يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى قورساقتىن ئىبارەت بولغان ئىچكى كېسەل بۇ ئادەمنى نېمە قىپتۇ؟ ئاشۇ ئۆلتۈرۈپتىكى، سوقۇر ئۈچەي بوپتۇ. ھەر خىل بىر كېسەل بىلەن بۇ ئادەم شۇڭلا ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، مانا ئازابلانمايدۇ ئۇ ئادەمنى ئۆزىنىڭكى قەبرىسىدە. قەبرىسىدە نېمە قىلمايدۇ؟ ئازابلانمايدۇ. چۈنكى ما ئادەمنىڭكى قورساق ئاغرىش ئارقىلىق، قورساقنىڭ ئىچىدىكى مانا نەرسە ئاغرىش ئارقىلىق بۇ ئادەم ئازابنى ما دۇنيادا نېمە قىلىپ بولدى؟ تۈگىتىپ بولدى. تۈگىتىپ بولغاندىن كېيىن، قەبرىدە بولغان ئازابنىڭكى ئۆزى بۇ ئۇ يەردىچۇ بولمايدۇ. بۇ كىم ئۈچۈن؟ مۇئمىن ئادەم ئۈچۈن. مانا مۇئمىن بولغان، مانا مۇئمىن ئەر، مۇئمىن ئايال ئۈچۈن بولغان نېمە بۇ؟ ھەدىس. ئەمما مانا بۇ مۇناپىق، مۇنداق كاپىر بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جەزمەن نېمە قىلىدۇ؟ بولىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تىرمىزى رىۋايەت قىلدى، دېدى ئىمام تىرمىزى، ما ھەدىس غەرىب ھەدىستۇر، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق قورسىقى ئاغرىپ، ئىچكى ئەزا سەۋەبىدىن بۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ مانا ئۇ ئادەمگە نىسبەتەن مانا نېمە بولدى؟ گۇناھىنىڭ ھەممىنى يوق قىلدى. يەنى دېمەك، كېسەل ئۇ ئادەمنى گۇناھدىن پاكىز قىلىدىغان ئىش شۇ ئۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ كېسەل بولۇپ قالدىم دەپ، ئۇنداق ئاھ ئۇرۇپ، ۋاي نېمە بولدى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئۆكتە قوپۇپ، ۋارقىراپ، جارقىراپ، خاپا بولۇپ، ئۇنداقچۇ قىلماڭلار. چۈنكى بۇ نېمە ئۇ؟ تەقدىر. تەقدىر بولىدۇ ئەمدى. تەقدىر بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ خاپا بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئاللا تائالانىڭكى بىزگە بەرگەن ئاشۇ كېسەل، مۇسىبەت، ئېچىنىشلىق، ئاشۇنداق ۋەيرانچىلىقتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالا بىز ئۇقماي مۇشۇنداق قىلىپ قويۇپتۇ. نېمە ئۈچۈن بىز ئاللا تائالا مۇشۇنداق قىلساق دەپ ئاللانىڭكى ھەكىم، ھەم مۇئتى، ھەم ئەلىم دېگەن بۇ سۈپىتىگە نېمە قىلغان بولىمىز؟ بىر تەرەپتىن ئىنكار قىلغان بولىمىز. بۇ بىزنىڭكى ئىمانىمىز نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. ئەمما بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ساۋاب بار. ھەمدە ئۇ بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە داۋاملىق ساۋاب ئالىمەن دەپ بۇنداق تۇرۇش ئەمەس. ئەسلى ئىنساننىڭ ۋە جانلىقلارنىڭكى ئەسلى يارىتىلىشى نېمە؟ ساغلام بولۇش. ئەمما بۇ ئارىزى. ئارىزى بولغاندىكىن ئۇ مەلۇم جەھەتتە چىدىساڭلار ئۇ تۈگەپ كېتىدۇ. ئۇ نېمە بىلەن بولىدۇ؟ داۋالىنىش، ۋاقىتنى ئۆتۈش بىلەن شۇ بولىدىغان گەپ. ئۈچىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، بىرتى بىر غۇلام يەھۇدىي، يەھۇدىي بولغان بىر غۇلام، يەنى بىر ئوغۇل بالا، خىزمەتچى ئوغۇل بالا خىزمەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. نېمە قىلدى؟ خىزمەتچى قىلدى. يەنە ئۇنىڭدىن كېيىن بۇ غۇلام، بۇ ئوغۇل بالا، يەھۇدىي ئوغۇل بالا كېسەلچۇ بولۇپ قالدى. كېسەل بولۇپ قالغاندىن كېيىن، مانا بۇ كىشىنى كېلىشىغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىدىكى يوقلىغان ھالەتتە نېمە قىلدى؟ كەلدى. يوقلاپچۇ كەلدى. يوقلاپ كېلىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ غۇلامنىڭكى بېشىدا تۇرۇپ ئولتۇردىكەن، ئولتۇرۇپ دېدى ئۇ غۇلامغا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئەسلىم دېدى. مۇسۇلمان بول دېدى. ئەمدى بۇ يەردە، شۇنىڭ بىلەن مۇسۇلمان بول دېگەندىكى بۇ يەھۇدىي بالا ئۆزىنىڭ ئاتىسىغا قاراپتۇ. ۋاھالۇكى بۇ ئاتىسى مانا ئۇ غۇلامنىڭكى قېشىدىچۇ ئىدى، باركەن. ئاتىسى بار، يەنى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق دېگەندىكى شۇنىڭ بىلەن ئاتىسىغا قاراپتۇ. ئاتىسىغا قارىغاندىن كېيىن ئۇ ئاتىسى دەپتىكى، ئەتە ئەبەل قاسىم. ئەبەل قاسىمغا نېمە قىل؟ ئىتائەت قىل. يەنى بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالام، يا مۇھەممەد دېمەستىن، چۈنكى مۇھەممەد دەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇھەممەدۇن، يەنى ماختىلىدىغان بۇ كىشى كېلىدۇ دەپ، تەۋراتتا بار. يەنى شۇ كىشى بولۇپ قالمىسۇن دەپ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئىسمىنى ئاتماي، كۇنيىتىدىن ئىبارەت بولغان قاسىم دېگەن بالىسىنىڭكى ئاتىسى بولغان ئادەم دېمەكچى. يەنى ئېتىراپ قىلىش. سۆزدىمۇ. بۇنى سۆزدىمۇ شۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭدا ئېھتىيات قىلىدۇ ئەمدى. مانا ئابا قاسىمغا ئىتائەت قىل، ماقۇل دەسەم، مۇسۇلمان بول دېدى. ئۇنىڭدىكى بۇ ئادەم نېمە بولدى، بۇ بالا مۇسۇلمان بولدى. مۇسۇلمان بولغاندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۇ يەردىن چىقتى، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئەلھەمدۇلىللاھىللەزى ئەنقەزەھۇ مىنەن نار. مانا ھەمدە ئاللاغا بولسۇنكى، بۇ ئاللا بۇ ئادەمنى، بۇ بالىنى مانا دوزاختىن نېمە قىلدى؟ قۇتۇلدۇردى دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دەپ چىقتى دەيدۇ. يەنى دېمەك، يەنى بىر مۇئمىن مۇسۇلمان ئادەمگە مانا كاپىر ياكى مۇشرىك ياكى مۇشۇنداق يەھۇدىي، ناسارانىڭكى خىزمەت قىلىشى نېمە ئۇ دۇرۇس. خىزمەت قىلدۇرساقچۇ بولىدۇ. مانا ئۇنىڭكى كاپىر ئىكەنلىكىنى، كاپىر ئىكەنلىكى توغرا. ئۇ كاپىرنىڭكى، كاپىرنىڭ دۈشمەن كۆرۈشىمۇ ئۆزى ئىشىدىن تارتىپ ھەممىنى نېمە قىلمايمىز، دۈشمەن كۆرمەيمىز. ئۇنىڭكى ئىدىيىسى، ئۇنىڭكى نېمىسى، دىنى، ئۇنىڭكى ئاشۇ روھىي دۇنياسى بۇ نېمە، ئۇنى ئۆچ كۆرىمىز. ئۇنىڭكى ئاشۇ ئەقلى ئاشۇ ئاپارغاندىكى بىز ئۇنىڭغا ئۆچ. ئەمما ئۇنىڭكى باشقا تەرىپى نېمە؟ بەدىنى ھەممىدە بىز ئۇنىڭدىن مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنىڭدىن پايدىلانساقچۇ، ئۇچۇ بولىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ ھارامچۇ ئەمەس. بۇنى ئاڭلاپ، بۇنى بىلىۋېلىش كېرەك. ئاندىن كېيىن مانا مۇشۇنداق بىر يەھۇدىي ئادەم مۇشۇنداق كېسەل بولۇپ قالغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە يىل خىزمەت قىلغاندىن كېيىن، ئەمدى خىزمەت قىلغاندىن كېيىن بۇنىڭغا مېنىڭكى نېمەم خىزمەت قىلدى دېمەستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا كەمتەرلىك، مانا ئەخلاقى بۇنىچۇ بىلدۈرىدۇ. بىلدۈرۈپ، بۇنىڭكى قارشىلىقىدا مېنىڭ بىر قانچىلىك خىزمىتىم قالدىكەن، ھە، بوپتۇ، مەن نېمە قىلىپ كېلەي، بۇنىڭغا يوقلاپ كېلەي دەپ يوقلاپچۇ كەلگەن. ئەمدى يوقلاپ كېلىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمگە بىر ئىماندىن ئىبارەت بولغان بىر دەۋەت قىلىۋاتاي. دەۋەت قىلىپ قالسا، بۇ مۇسۇلمان بولۇپ قالسا، بۇ پايدىسى بار دېگەن مەقسەت ئۈچۈن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يوقلىغان. ئەگەر بىزنىڭ ئۈمىدىمىزدە ئاشۇنداق بىر كاپىر، ئاشۇنداق بىر ئادەم بىزگە خىزمەت قىپتۇ يا شىركىتىمىز بۇ يەردە ئىشلىتىپتۇ، ئىشلىتىپتۇق. بۇ ئىشلەتسەكچۇ بولۇۋېرىدۇ. ئىشلەتسەكچۇ بولۇۋېرىدۇ. ئەمما بىز سىياسەت جەھەتتىن بىز بۇنى ئىشلىمەيمىز، مۇسۇلماننى ئىشلىتىمىز، مۇبداننى ئىشلىتىمىز دېسەك، ئۆزىمىزنىڭ ئىشى. ئەمما دىنىي تەرەپتىن بۇ ھەرگىز نېمە ئەمەس، ئۇ خاتاچۇ ئەمەس. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىزگە مۇشۇنداق ئىشلەپ بەرگەن بولسا، ئۇنىڭغا بىز ۋاي ئىشلەپ بەردۇق دېمەي. ۋاي ئىشلىگەن ئادەمنىڭكى ئۆزىنى ئاغرىپ قالسا، ئۇنى يوقلاپ مۇشۇنداق قىلىش، ئۇ نېمە ئۇ؟ بۇ ئىنسانلىق ھەم مۇسۇلمانلىق ئەخلاق. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا مانا ئاشۇنداق بولۇپ قالسا، مانا يوقلاپ كېلىشچۇ كېرەك. يوقلاپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق دەۋەتچۇ قىلىشىمىز كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلىپتۇ، سەھىھ بۇخارىيدا باركەن. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم كېسەل ئادەمنى يوقلىسا، مانا بىر ئادەم كېسەل ئادەمنى يوقلىغان بولسا، مانا قىچىرىدۇ ئاسمان تەرەپتە بولغان بىر قىچىرغۇچى. نېمە دەيدۇ؟ پەرىشتە شۇ ۋارقىراپ قىچىرىپ تۇرىدۇ. نېمە دەپ؟ طبت وطاب ممشاك وتبوأت من الجنة منزلا دەپ، مانا ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق بىر كېسەل ئادەمنى يوقلاپ كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا ئۇ ئادەم ئاشۇ كېسەلنىڭكى يوقلاش ئىشى تۈگەپ كەتكەن قەدەر مۇشۇ دۇئانى نېمە قىلىپ تۇرىدۇ؟ دەپچۇ تۇرىدۇ دەيدۇ. مانا طبت، ناھايىتى خوش، ياخشى ئىش قىلدىڭ. وطاب ممشاك، سېنىڭ قەدىمىڭچۇ ناھايىتى ئوبدان بولدى. ناھايىتى ياخشى بولدى، ئوبدان يەرگە كەلدىڭ. ۋە سەن مانا جەننەتتىن بىر ئورۇننى نېمە قىلىپ قويدۇڭ؟ ھازىرلاپ قويدۇڭ. سېنىڭ ئورنۇڭ جەننەتكە كىرىدىغان بولدى مۇشۇ سەۋەبىدىن، دەپ مۇشۇنداقچۇ دۇئا قىلىپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز مۇشۇنداق بىر ئادەم كېسەل بولۇپ قالغان بولسا، بىز مۇشۇنى، مانا ئاللا رىزالىقى ئۈچۈن دەپ مۇشۇنداق نېمە قىلغان بولساق، يوقلىغان بولساق، بىز مۇشۇ دۇئاغا نېمە بولىمىز؟ نائىلچۇ بولىمىز. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدىلەر ئىبن ئابباس، جەزمەن ئەلى رەزىياللاھۇ تائالا چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كېسىلىدىكى، ئاغرىقىدىكى ۋاپات تاپتۇرۇلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كېسەلدە. شۇ ئاغرىقتا ۋاپات تاپتۇرۇلغان. مانا ئاشۇ كېسەلدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىدىن ئەلى رەزىياللاھۇ تائالا چىققان. ئەلى رەزىياللاھۇ تائالا باققان دېمەكچى شۇ. چىققاندىن كېيىن ئادەملەر شۇنداق دېدىكى، يا ئەبەل ھەسەن، ئەلى رەزىياللاھۇ تائالانىڭكى مانا بۇ كۇنيىتى. ھەسەننىڭ، ھەي، ھەسەننىڭ دادىسى دېگەن گەپ. ئوغلى ھەسەن ئەنە. ھەي، ئەبەل ھەسەن، قانداق تاڭ ئاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھۋالى قانداق ھازىر؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، أصبح بحمد الله بارئا. ۋاي، ئاللاغا ھەمد بولسۇن، مانا بۈگۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ياخشى ساقىيىپ مانا تاڭ ئاتتۇردى. ناھايىتى ئوبدان بولدى، ساقىيىپ قالدى ئاللانىڭ رەھمىتى بىلەن. ئاللاغا ھەمد بولسۇن دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدىكى، يەنى دېمەك، مۇشۇنداق بىر ئادەم كېسەل بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا خەقلەر ئاشۇنداق سورىسا، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاشۇ سورىغان سوئالىغا بىنائەن، مانا ئوبدان قالدى دەپ، ئا ئادەم ئۆزى ئا ئادەمگە نىسبەتەن بەك مۇھىم بولغاندىكىن، ئۇ ئادەمنىڭكى روھىنى چۈشۈرۈپ، ئۇ ئادەمنىڭكى غەم قايغۇ قىلدۇرماستىن، ئۇ ئادەمنىڭ كۆڭلىنى خوش قىلىش مەقسىتىدە، مانا ئۇ ئادەم ناھايىتى ياخشى تۇرۇۋاتىدۇ، ساقىيىپ قاپتۇ، ئوبدان بولۇپ قاپتۇ، ئوبدان بولغاندەك بولۇپ قاپتۇ. ناھايىتى ياخشىدەك تۇرىدۇ، مەن شۇنداق كۆردۈم، دەپ كۆڭلىنى ياخشى قىلىش يۈزىسىدىن ما گەپنى دېسە، ئۇچۇ دۇرۇس دەيدۇ. بۇ بىر تەرەپتىن يالغاندەك بولغان بولسىمۇ، يەنە تەرەپتىن ما ئادەمگە نىسبەتەن، ئا ئادەم بەك ياخشى كۆرگەندىكىن، مەسىلەن، پەيغەمبەرنى ھەممە ئادەم ياخشى كۆرىدۇ يا. ئاشۇنداق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق دەپ قويساقمۇ، ئۇ دېمە دۇرۇس. بۇ مانا ئۇ جائىز دېگەن گەپ. ئەسلى دۇرۇس ئەمەس. مانا ئا ئادەمنىكى، ئا سورىغان ئادەمگە نىسبەتەن، ئۇ ئادەمنىكى ھېلىقى ھۆرمىتى، ئا ئادەملەرگە نىسبەتەن بەك يۇقىرى بولغاندىكىن، ئۇنىڭ كۆڭلى ياخشى قىلىش يەسىنى ئىسلاھ. يەنى ئوبدان قىلىش مەقسىتى دېسىچۇ بولىدۇ دەيدۇ. ئەتا ئىبن ئەبى راباھ رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇلار، ئەتا. دېدى، مەن ئۈچۈن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئايال كۆرسىتىپ قويمايمەنمۇ ساڭا؟ ئەھلى جەننەتتىن بولغان بىر ئايالنى كۆرسىتىپ قويمايمەنمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، ۋاي، شۇنداق قىلىپ قويسام، مەن كۆرۈۋالاي، قانداق بولىدىكەن ئەھلى جەننەتتىن بولغان ئايال، دېدىم. دېسەم، مەن دېدى، مەن ئىبن ئابباس، ھە، ماقۇل دەپ ئاپىرىپ كۆرسىتىپ قىلدى دېگەن گەپ ئەمدىن كېيىن. دەپ شۇنداق دېدىكى، مانا ما قارا ئايال. ئەمدى بۇ قارا ئايالنىڭكى ئۆزى بەزى رىۋايەتنىڭكى ئۆزىدە خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى مۇشۇ ئۆي ئىشىنى قىلىدىغان، مۇشۇ چاچلىرىنى تاراپ قويىدىغان مۇشۇنداق بىر ئايالتى دېگەن رىۋايەت باركەن. مانا بۇ ئايالنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا كەلگەن ئىدى. دېدى بۇ ئايال، يا رەسۇلۇللا، ئىننى ئۇسرەئۇ. جەزمەن مەن يىقىتىلىمەن. يەنى سەرئى دەيدۇ. يەنى سەرئى دېگەن گەپنىڭ ئۆزى بىر روھىي تەرەپتىن بولغان ئاجىزلىق. يەنى سەل شۇ پالەچ دەيمىزما، رەسمىي ساراڭ ئەمەس. يەنى تۇرۇپ تۇرۇپ، يەنى كېسەل، تۇتقاق كېسەل، تۇتىدىغان كېسەل، يىقىلىدىغان كېسەل، يىقىلىپ كېتىدىغان كېسەل بولۇپ قالدىم دېدى. مۇشۇنداق مەن نېمە قىلىمەن؟ ئۇسرەئۇ. مەن مۇشۇنداق تۇرۇپ تۇرۇپ مۇشۇنداق يىقىلىپ كېتىمەن. يەنى گۈپپىدە چۈشۈپ مۇشۇنداق كېتىمەن، ھوشۇمدىن كېتىپ. ۋە جەزمەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئېچىلىپ قالىمەن. يەنى مېنىڭ ئۆرىتىم ئېچىلىپ قالىدۇ. ئۆرەت جايلىرىمچۇ ئېچىلىپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن مەن ئۈچۈن دۇئا قىلسىلا، دېدى. مەن بىر ساقىيىپ كېتەيمۇ دېگەندىكىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر خالىسىڭىز، سىز سەبرى قىلىسىز. ۋاھالەنكى سىزگە نېمە بولىدۇ؟ جەننەت بولىدۇ بۇنىڭ مۇكاپاتى. ۋە ئەگەر خالىسىڭىز، ئاللاغا دۇئا قىلىمەن، سىزنى ئاللا نېمە قىلىدۇ؟ ساقايتىدۇ. سىز ئىككىسىنى قانى بولىسىز، دېدى. دېگەن ۋاقىتتا دېدى ئۇ ئادەم، ئۇ ئايال ئۇنداق بولماس، سەبرى قىلاي. دەپ، ئاندىن كېيىن دېدى بۇ ئايال، جەزمەن مەن ئېچىلىپ قالىمەن، ئەتەكەششەپۇ. مەن مۇشۇ ئۆرەت جايلىرىمنىڭ ئۆزى ئايال بولغاندىن كېيىن ئېچىلىپ قالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللاغا دۇئا قىلسا، مەن ئېچىلىپ قالماي، مېنىڭ ئۆرەت جايلىرىم ئېچىلىپ قالمىسۇن، ئاشتاق يىقىلىپ، ئاشتاق ھوشتىن كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئايالغا نېمە قىلدى؟ دۇئاچۇ قىلدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم كېسەل بولۇپ قالغان بولسا، شۇ كېسەلنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم ئۇنى چىداپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم رەسمىي ئاللادىن مۇشۇنداق قىپتۇ دەپ ئۇنى بىلىپ چۈشىنىپ، مانا ئۇنى ئۆكتە قوپۇپ، ئۇنداق بىر ئىشنى قىلماي، مانا مۇشۇنداق قىلسىمۇ ئۇنى ماۋۇ، ئۇ دۇرۇس. مانا داۋالانماي ئاشۇنداق ئۆتۈپ كەتسىمۇ، ئۇنى چىدىيالىسا، ئۇنى شۇ ئىشنىڭكى ئۆزى، يەنى باشقا ئىشلار ئادەمگە قاراپ قالمىسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مۇشۇنداق قىلسىمۇ، ئۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇنىڭ مۇكاپاتى نېمە بولىدۇ؟ مانا جەننەتچۇ بولىدۇ. مانا بۇ توغرۇلۇق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسى بار. مانا 70 مىڭ مېنىڭ ئۈممىتىمدە بولغان كىشىلەر مانا سوراقسىز جەننەتكە كىرىپ كەتتى دەپ، شۇنىڭكى سۈپەتلىرى قاۋۇ، مانا ئاغرىپ قالسا داۋالانمايدىغان دېگەن ھەدىسچۇ بار. مانا مۇشۇ ئەمدى. ئەمما داۋالانسىمۇ ناھايىتى ياخشى. ئۇ داۋالانماي مۇشۇنداق داۋاملىق مۇشۇنداق ئۆتۈپ كەتتىڭ دېگەن گەپ يوق. ئەمما ئۇنى رەسمىي چىدىيالىسا، ئۇ ئادەمنىڭكى ئاغرىپ قالسا باشقا ئىش، ئۇ ئادەم قاراپ قالمايدىغان، بالىۋاقىلىرىچۇ قاراپ قالمايدىغان، يا بالىۋاقىلىرى يوق. بۇنداق بولۇپ قالسا، بۇ ئادەم مۇشۇ كېسەل ئۆتۈپ كەتسە بۇ دۇرۇس. نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئادەملەر مۇشۇنداق ئىش قىلىش ئارقىلىق بىرىنىڭكى پەس، يەنە بىرىنىڭ ئاغرىق، يەنە بىرسىنىڭكى مۇشۇنداق ساراڭ، يەنە بىرىنىڭ بۇنداق بولۇشى، بۇ نېمە ئۈچۈن بولىدۇ؟ شۇنداق بولمىغان ئادەملەر ئۈچۈن بۇ ئىبرەت بولىدۇ. دەرس بولىدۇ. بۇ ئەمدى. شۇڭا بۇ ئاللا تائالا ھەممىنى ئوخشاش قىلىپ ئاغرىتماي مۇشۇنداق قىلسا، ئۇنىڭ كۈچى بار. ئۇنى قىلىدۇ، ئۇنى ئاللاچۇ قىلىدۇ، ئۇنى قادىر. ئەمما بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئۇنداق قىلىشتا بۇ ئاللانىڭكى ئۇمۇ بىر نېمىسى بار، بىر ئىكەنلىكى، ئاللانىڭكى قادىر ۋە كۈچى يېتىدىغانلىقىنىڭكى بىر دەلىلى. شۇنداق قاراپ ئۇ ئادەم، ۋاي بۇ بەندەك بۇ ساق، بەدىنى ساغلام، مەن ئانداق ساغلام، مۇنداق ساغلام دېگەن بىر ئادەم تۇرسا، بۇ يەۋاتقان نەرسە بىز ئوخشاش يەۋاتساق، ھاۋا ئوخشاش تۇرسا، پايدىلىنىۋاتقان قۇياشنىڭ نۇرى ئوخشاش تۇرسا، بۇ ئارقىلىق نېمە ئۈچۈن بۇنداق بولۇپ قالغان؟ ئۇنداق بولما، خۇدايىم ماڭا مۇنداق قىپتۇ دەپ، ئانىڭدىن ئىبرەت ئېلىپ، ئاندىكى ئىمان تېخىمۇ كۈچلىنىدۇ. مانا ئاللا تائالا مۇشۇنداق شۇ قىلىدۇ ئەمدى. يەھيا ئىبن سەئىدتىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ، يەھيا، جەزمەن بىر ئادەم كەلدى، ئۇ ئادەمگە ئۆلۈم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ئۆلۈمچۇ كەلگەن ئىدى. كەلگەندىكى شۇنى ئۆلگەن ئىدى دەيدۇ. كەلگەندىكى بىر ئادەم دېدىكى، ھەنىئەن لەھۇ، مۇبارەك بولسۇن بۇ ئادەمگە. مانا ئۇ ئادەم ئۆلۈپتۇ، يەنى پەيغەمبەر زامانىدا ھېچقانداق ئاغرىمايدىلا، گوپپىدە چۈشۈپلا. ئاغرىپ باسسا ئۆلدى دېگەن گەپ. ئۆلگەندىكى شۇڭا بىر ئادەم دەپتىكى، ۋوي، مۇبارەك بولسۇن. مانا بۇ ئادەم بولسا ئىبتىلا قىلىنمىدى، ھېچقانداق بىر كېسەلگە. ھېچقانداق بىر كېسەل بولماستىنچۇ مۇشۇنداق ئۆلۈپ كەتتىچۇ دېدى. دېگەندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ۋاي ساڭا! ۋەما يۇدرىكە، نېمە بىلدۈردى سېنى؟ ئەگەر جەزمەن ئاللا تائالا بۇ ئادەمنى مانا كېسەلگە ئىبتىلا قىلغان بولسا، پەس ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئاللا تائالا ئۇ ئادەمدىن، ئۇ ئادەمنىڭ خاتالىقىنى كاپپارەت قىلغان بولسا، مانا ناھايىتى ياخشى ئىش بولىدۇ ئەمەسمۇ؟ ساڭا نېمە بولدى ۋاي؟ سەن نېمىنى بىلىسەن؟ نېمە ئۈچۈن سەن ۋاي ياخشى بولۇپ كەتتى دەيسەن؟ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەمنىڭكى كېسەل بولۇشنىڭكى ئۆزى ئۇ نېمە، ئۇ پايدىلىق. ئۇ نېمە، ھەر تەرەپتىن نېمە، ئۇ پايدىلىق. شەدداد ئىبن ئەۋس رەزىياللاھۇ تائالا ۋە شەدداد ئىبن ئەۋس ۋە سۇنابىھى رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. جەزمەن بۇ ئىككىيلەن كىردى پەيغەمبەر بىر ئادەمنىڭ قېشىغا، كېسەل ئادەمنىڭ قېشىغا كىردىكى، يوقلايدۇ بۇ ئىككىسى ئۇنى. كىرىپ دېدىكى، بۇ ئىككىيلەن شۇ ئادەم، كەيپە ئەسبەھتە، قانداق تاڭ ئاتتۇردۇڭ، قانداق ئەھۋالىڭ؟ دېدى. دېگەندىكى بۇ ئادەم دېدىكى، ئەسبەھتۇ بىنىئمەتىن. مەن ھازىر، مەن ئاللانىڭ نېمىتى بىلەن ناھايىتى ياخشى، يەنى ناھايىتى ياخشى تاڭ ئاتتۇردۇم. كېچىدىن ناھايىتى ئوبدانمەن. ئەمما ئۇ ئادەم كېسەل. دېگەندىكىن دېدى شەدداد، ئەبشىر بىكەففارەتى سەييئات ۋە ھەتتىل خاتايا. سەن خوش مۇبارەك بول، سەن خوش بول. مۇشۇنداق يامان ئىشنىڭكى گۇناھنى كەپپارەت قىلىش، خاتا ئىشنى نېمە قىلىش، مېنى چۈشۈرۈۋېتىشتىن ئىبارەت بولغان. مېنى مۇشۇ نەرسە بىلەن سەن نېمە بولغىن؟ مانا بۇ، سەن خوش بولغىن. سېنىڭكى مۇشۇنداق نېمىنىڭكى، مۇشۇ كېسەل بولۇپ قالغاننىڭ ئۆزى سەندىن بولغان خاتالىقنى نېمە قىلىدۇ؟ كاپپارەت قىلىدۇ. سەندىن بولغان خاتالىقنىڭ ھەممىنى چۈشۈرۈۋاتىدۇ. سەن بۇنىڭغا خوش بول. سەن كېسەل بولۇپ كەپسەن. سەن نائۈمىد بولما، دېدى. چۈنكى مەن ئاڭلىدىم، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مېنى دەيدۇ، جەزمەن ئاللا ئەززە ۋە جەل دەيدىكەن، قاچانكى بىر بەندىنى، مېنىڭ بەندىلىرىمدىن بولغان مۇئمىن بىر بەندىنىڭ ئۆزىنى مەن بىر كېسەلگە گىرىپتار قىلسام، ئۇ ئادەم ماڭا ئىپتىلا قىلغان، مەن ئاشۇ گىرىپتار قىلغان، ئاشۇ كېسەل قىلغان نەرسىگە بىنائەن ماڭا ھەمدە ئېيتىپتۇ. ئەلھەمدۇلىللا، بۇ كېسەل بولغىنىمغا دەپتۇ. جەزمەن ئۇنداق بولسا، جەزمەن بۇ ئادەم تۇرىدۇ، ئۆزىنىڭكى ئاشۇ تۇرىدىغان جايىدىكى، مانا ئۆزىنىڭ تۇرىدىغان جايىدا. ئۆزىنىڭ تۇرىدىغان جايى قاۋۇ، يەنى ئىككىنچى سۈرىنى تارتقان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا بۇ ئادەم ئۆزىنىڭكى ئانىسىدىن تۇغۇلغاندەك نېمە قىلىدۇ؟ خاتالىقتىن. ئۆزىنىڭكى ئانىسىدىن تۇغۇلغاندەك پاكىز بولۇپ نېمە قىلىدۇ؟ قوپىدۇ دەيدۇ. ۋە دەيدۇ ئاللا تائالا، رەب تائالا، رەب تەبارەك ۋە تائالا دەيدىكەن، مەن مېنىڭ بەندىمنى چىگىپ قويدۇم. يەنى مۇشۇ ماڭالماس قىلىپ قويدۇم، ياتىدىغان مۇشۇنداق مىدىرماسچۇ، شۇنداق قىلىپ قويدۇم. ۋە بۇ ئادەمنى مەن نېمە قىلدىم؟ مەن ئىپتىلا قىلىپ مۇشۇ كېسەلگە گىرىپتارچۇ قىلىپ قويدۇم. دەپ ئاندىن كېيىن ئاللا تائالا دەيدىكەن، فەجرۇ لەھۇ ما كۇنتۇم تۇجرۇنە لەھۇ ۋە ھۇۋە سەھىھۇن دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىجرا قىلىڭلار سىلەر. بۇ ئادەم ئۈچۈن ئانداق بىر نېمىسى ئىجرا قىلدىڭلار، شۇ ئادەمگە ۋالۇلۇق ئادەم سەھىھ. ساغلاملىق ھالەتتە سىلەر نېمىنى يېزىپ قانداق قىلغان بولساڭ، بۇ ئادەم ھازىر كېسەل بولۇپ قالدى. شۇ نەرسىنىڭ ئۆزىنى ھازىر ئىجرا قىلىپ، شۇ پېتىمچە يېزىڭلار دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ. يەنى بۇ نېمە؟ ئەجرۇ. ئەجرا يۇجرى ئىجرائەندىن چىققان، ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن چىققان ئەجرى بۇ ئىسىم. نېمە بۇ؟ بۇ پېئىل ئەمر. مانا ئەجرى، ئەجرىيە، ئەجرۇ دەيمىز. ئەمدى بۇ يەردە تۇجرى. مانا تۇجرى، تۇجرىيانى، تۇجرۇنە. بۇ نېمە بولىدۇ؟ تۇجرۇنە دەپ ئوقۇيمىز. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كۆپ بولسا بەندىنىڭكى گۇناھى، مانا كۆپ بولسا ۋە بولمىسا شۇ بەندە ئۈچۈن مانا ئانداق بىر نەرسە بولمىسىكى يوق قىلىدۇ، كاپپارەت قىلىدۇ ئۇ نەرسە شۇ نېمىنى، گۇناھنى ئەمەلدىن. يەنى ئۇ ئادەمنىڭكى ئاشۇ گۇناھىنى كاپپارەت قىلىدىغان بىر نەرسىچۇ يوقكەن. يا نەپلى ئىبادەت بىر نەرسىچۇ قىلمايدىكەن. شۇنداق بىر نەرسە يوق. ئەمما گۇناھنى جىق ئۆتكۈزۈپتۇ. گۇناھى سېغىر ۋە ھاكازا ئىشلارنى داۋاملىق يالغان گەپ قىلىدىكەن. يالغان گەپ قىلىپ داۋاملىشىپ يالغان گەپ قىلىش ھارام ئەمدى چوڭ بىر گۇناھ. مۇشۇنداق، يەنى كىچىك گۇناھدىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر نەرسە داۋاملىق قىلىش ئارقىلىق ئۇنى، مانا ياخشى ئىشنى قىلىش، قىلىدىغان يا تارەت ئالىدىغان مۇنداق بىر ئىش ئانچە يوقكەن. ئاشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا گىرىپتار قىلىدۇ بۇ كىشىگە ئاللا تائالا بىر غەمنى. غەمنى گىرىپتار قىلىپ قويدى. ئەڭ ھېچ بولمىغاندا غەم قىلىدىغان. مېنىڭ ئەھۋالىم قانداق بولار؟ بالامنىڭ ئەھۋالى قانداق بولار؟ مېنىڭ ئىشىم قانداق بولار؟ دەيدىغان ئەڭ تۆۋەن مانا خاپىلىقتىن ئىبارەت بولغان بۇ غەمنى شۇ گىرىپتار قىلىپ قويدى. نېمىشقا دېسە، مانا بۇ كاپپارەت قىلىپ يوق قىلغاي ئاللا تائالا شۇ خاتالىقنىڭكى ئۆزىنى كىمدىن؟ ئاش بەندىن. ئاش گۇناھنى يوق قىلىمەن دەپ ئاللا تائالا مۇشۇ ئەڭ تۆۋەن بولغان مانا غەمگە نېمە قىلىپ قويدى؟ گىرىپتارچۇ قىلىپ قويدى دېدى، دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بىر ئادەم مېنى يوقلىغان بولسا بىر كېسەلنى. كېسەلنى نېمە قىپتۇ؟ يوقلاپتۇكى. كېسەلنى يوقلىغان بولسا مانا ئۇ ئادەم ھەمىشە بولىدۇ، چۆكىدۇ بۇ ئادەم رەھمەتنىڭكى ئىچىگە. رەھمەتنىڭ ئىچىگە چۆكۈپچۇ بولىدۇ. رەھمەتنىڭ ئىچىدە بولدى، ئاللانىڭ رەھمىتىنىڭ ئىچىدە. ھەتتاكى ئۇ ئادەم نېمە قىلغاي؟ مانا شۇ ئولتۇرغاي. مانا ئولتۇرغان قەدەر، مانا ئولتۇرغان قەدەر ئۇ ئادەم ئاشۇ ئۆيدىن چىقىپ ماڭدىما، مېڭىپ ماڭدى، نېمە قىلدى، رەھمەتنىڭ ئىچىدە بولىدۇ دەيدۇ. ئولتۇر، ئاشۇ كېسەلنىڭ قېشىغا كەلگەن قەدەر. مانا قاچانكى ئولتۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كېسەل يوقلاپ كەلگەن ئادەم چۆكىدۇ، بۇ ئادەم شۇ رەھمەتنىڭ ئىچىگە چۆكۈپ كېتىدۇ. ئەمدى رەھمەت ئۇ ئادەمنى شۇ خەۋز، يەنى چۆكۈپ رەھمەتنىڭ ئىچىدە ماڭىدىكەن. ئەمما كېسەلنىڭ قېشىغا بارغاندىكىن ئولتۇرۇپ، شۇنداق قىلغاندىكىن رەھمەتنىڭ ئىچىدە موككىدە ھەممە چۆكۈپلا، پۈتۈن ۋۇجۇدى ھەممىسى رەھمەتنىڭ ئىچىدە بولىدىكەنكى، ئاللانىڭكى رەھمىتىنىڭ ئىچىدىچۇ بولىدۇ، دېدى، دېدى. يەنى دېمەك، كېسەل يوقلاپ قېلىشنىڭكى، يوقلاشنىڭكى مۇشۇنداق نېمىسى بار، ساۋابىچۇ بار. مانا بولۇپمۇ ھازىرقى كۈنىمىزنىڭكى ئۆزىدە، بولۇپمۇ چەت ئەللەرنىڭكى ئۆزىدە، مۇشۇنداق چوڭ شەھەر ۋە ھاكازا ئىشلەۋاتقان، ياشاۋاتقان كىشىلەرگە نىسبەتەن ئەڭ چوڭ مانا سۈننەتنىڭ بىرىچۇ مۇشۇ. بۇ مۇسۇلمان بولمىغان قالغان خەلقلەرنىڭكى بىرسى كارى يوق، ئۆلەمدۇ، تىرىلەمدۇ، ھەتتا ئاتا-ئانىسى تاشلىۋاتىدىغان مۇشۇنداق بىر جەمئىيەتتىچۇ ياشاقلىق. ياشىغان بولغاندىكى بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ ھەدىسىگە ئاساسەن، بۇ بىر سۈننەت. ئانداق بولغاندىكىن قەيەردە بىزنىڭ بىر تۇغقانلىرىمىز، قەيەردە بىر نېمىمىز، بىر ھەمشەھەرلىرىمىز، بىر مۇسۇلمان قېرىندىشىمىز، مۇئمىن قېرىندىشىمىز، ئەر-ئايال بولامدۇ؟ مانا نېمە قىلىشىمىز كېرەك؟ يوقلاپ بىزنىڭكى مانا مۇسۇلمانلىق، مانا مۇسۇلمان جەمئىيىتىدىن ئىبارەت بولغان بۇ ئىسلامنىڭكى ھەق-ھوقۇقىدىن ئىبارەت بولغان گەدىنىمىزدىكى ھەقنى شۇ ئادا قىلىشىمىز كېرەك. بۇ نېمىتى ماڭا دەپ ھازىر ھەممە نەرسە دۆلەت بېرىۋاتىدۇ، قىلىۋاتىدۇ، ئىشىم بار، بىر ئادەمنىڭ ئېھتىياجى بولدى دەپ موككىدە ئۆيدە ياتماي، بۇ مەن مۇسۇلمان بولدۇم دېگەندىكى بۇ ئىسلامنىڭكى مەن ئاش گەپ بىلەن، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن گەپ بىلەن، ئەنە يۇقىرىدىكى باشتىكى ھەدىس دېگەندەك، مەن ئالتە ياكى يەتتە، سەككىز، توققۇز دانە ھەق ھوقۇق ئۆتۈپ قالىدۇ. بۇ ھەقنى بەرمىسەك بولمايدۇ. ئۇنى بىز قاۋۇ كېسەل بولۇپ قالسا يوقلاپ كېلىش. مانا بۇ. ئۇ چاغدا ناماز ئوقۇپ قويدۇم. ھە، مانداق ئىش قىلىپ قويدۇم. ئۇ بىر گەپ. ئەمما يەنە بىر مۇسۇلمانلارنىڭكى كېسەل بولۇپ قالغان، ئاشۇنداق غېرىب بولۇپ قالغان ئادەملەرنىڭكى ئۈستىدە بۇ نېمە بار؟ بۇ ئادەمنىڭ ھەققى يېتىپ قالىدۇ. ئۇنى قىلمىساقچۇ بولمايدۇ. سەۋبان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى سىلىنىڭكى بىرىڭلارغا بىر بەزگەك كېسەل، ھۇمما، ھۇمما دەپ كېلىدۇ. ئەل ھۇمما دەپ. قىزىتىدىغان كېسەل دېگەن گەپ، قىزىتىدىغان كېسەل نېمە؟ بەزگەك. مانا مۇشۇنداق بىر كېسەل سىلىنىڭ بىرىڭلارغا يەتسە، جەزمەن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ بەزگەك دوزاختىن بولغان بىر پارچىدۇر. يەنى ئوتنىڭكى نېمىسى بۇ بىر پارچە، يەنى بەزگەك بولدى دېگەن گەپ، ئاشۇ بەدەندىكى ئاشۇ ھېلىقى قىزىقلىق تېمپېراتۇرى نورمالدىن ئېشىپ كېتىپ، يەنى 35، 36دىن، ئۇ چاغدا يۆرىلەپ چىقىپ، ئاندىن كېيىن بۇ بەدەن ئۇ تەڭشەپ قايىدىغان ماددىنىڭكى ئۆزى كادىن چىقىدۇ. كادىن چىققاندىن كېيىن ئۇنى تەڭشەپ بېرىدىغان، مانا ئۇ ئىشچۇ يوقايدۇ. مانا تەڭپۇڭلۇقنى يوقىغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ بەدىنى ئوت، مۇشۇنداق قىزىپچۇ بولۇپ كېتىدۇ. بولۇپ كەتكەندىن كېيىن بۇ ئوت، ئەمەلىيەتتە بۇ ئوت. ئانداق بولغاندىن كېيىن مانا بۇ ئوتنىڭكى، بۇ بەزگەكنىڭكى ئۆزىنى مانا ئۇ ئادەمدىن سۇ بىلەن نېمە قىلىڭلار؟ ئۆچۈرۈڭلار. مانا ئۇ ئادەم ئاشتاق بەزگەك قىزىل، قىزىپ تۇرىدىغان ئاشتاق كېسەل بولۇپ قالغان بولسا، سىز ئوتنى، سۇنى سېپىش ئارقىلىق ئۇنى ئۆچۈرۈڭلار. ۋە مانا چۆكتۈرۈڭلار بۇ ئادەمنى ئېقىۋاتقان سۇغا نېمە قىلىڭلار؟ چۆكتۈرۈڭلار. پى نەھرى جارىن. پى نەھرىن جارىن ياكى مانا ئېقىۋاتقان ئېرىققا نېمە قىلىڭلار؟ بۇ ئادەمنى ئاپىرىپ، مانا ئۇنى چۆكتۈرۈڭلار. ۋە يەنە ئالدىدا قىلىڭلار سىلەر، مانا بۇ ئادەمنى شۇ ئېقىۋاتقان سۇنىڭكى ئېقىشىغا ئالدىنى قىلىڭلار. ئالدىنى قىلىپ، سۇ، ئاشۇ سۇ مۇنداق ئېقىۋاتقان بولسا، بۇ ئادەمنى ئاپىرىپ مۇشتاقچۇ توختىتىڭلار. سۇ بۇ ئادەمنى ئاققان سۇ مۇشتاق ئۇرسۇن. چۈنكى سۇنىڭكى ئا تەرىپى نېمە؟ سوغۇق. يېڭى سۇ ئانداق بولغاندىكىن، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۇ، بەدەن قىزىپ كەتكەندىكىن سوغۇق سۇ بىلەن قىزىقنى نېمە قىلىدۇ؟ پەسەيتىدۇ. مانا مۇشتاقچۇ قىلىڭلار. بۇ نېمە بۇ؟ تىببۇ نەبەۋى دېگەن شۇ مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن دېسە ئۇ ئادەم، نېمە دېسە، بىسمىللاھى ئاللاھۇممە ئەشفى ئەبدەك ۋە سەددىق رەسۇلەك دېسە، مانا قاچان، قايسى ۋاقىتتا، تاڭ ئاتقاندىن كېيىن كۈن چىقىشى بولغان ئارىلىقتا، مانا مۇشۇ ئىشنى قىلغان بولسا، مۇشۇ دۇئانى قىلغان بولسا، ۋە يەنە قىپتۇ، ئاندىن كېيىن يەنە چۆمدۈرسۇن. مانا بۇ ئادەم شۇ ئادەمنى ئۈچ چۆمدۈرۈش 3 كۈندە. مانا 3 كۈندە داۋاملىق ئاشۇ كۈن تاڭ ئاتقاندىن كۈن چىققۇچىلىك ئارىلىقتا مانا ئۈچ قاتار چۆمدۈرۈپ، ئاشۇ نېمە قىلىپ، مانا ئېقىۋاتقان سۇنىڭكى قارشىلىقىغا مۇشۇنداق توختىتىپ، مۇشۇنداق چۆمدۈرۈپچۇ، مۇشۇنداقچۇ قىلسۇن. ئەمدى بۇ يەردە، ئى ئاللا، سىلىنىڭ بەندىلىرىگە شىپالىق بەرسىلە ۋە سىلىنىڭكى ئەلچىلىرىگىنىچۇ سادىق قىلسىلا، تەستىقلاتسىلا، يەنى دېگەن گېپىنىڭ ئۆزىنى مېنى نېمە قىلسىلا، ئەمەلىيەتتە راستچۇ قىلسىلا دېگەن گەپ ئەمدى. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مۇشۇنداق قىلسۇن دېدى. مۇشۇنداق قىلسا نېمە قىلىپ كېتىدۇ ئۇ ئادەم؟ ساقىيىپ كېتىدۇ دېدى. ئەگەر ئۇ ئادەم ساقايمىغان بولسا، مانا ئۈچ كۈننىڭ ئىچىدە، ئۈچ كۈننىڭكى ئىچىدە ئۇ ئادەم ساقايماپتۇ. ئۇنىڭدىكى نېمىدۇر؟ بەش كۈندۇر. يەنى بەش كۈن، يەنى ھەر كۈنى ئاش تاڭ ئاتقاندىن كېيىن كۈن چىقىشى بولغان ئارىلىقتا مانا بەش كۈن ئۈچ قاتارچۇ مۇشتاقچۇ قىلسۇن. ۋە ئەگەر ئۇنىڭغىمۇ ساقايمىسا، پەس بەش كۈننىڭ ئىچىدە يەتتە قاتار قىلسۇن. بەش كۈننىڭ ئىچىدە يەتتە قاتار قىلسۇنكى، مانا ھەر كۈنى شۇ تاڭ ئاتقاندىن كېيىن ئاش كۈن چىقىشى ئارىلىقتا مانا بەش كۈن يەتتە قاتار، ئىككىنى ئوشۇقۇرۇپ يەتتە قاتارچۇ چۆكتۈرسۇن. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى يەتتە قېتىمدا مانا ساقايمىغان بولسا، ئۇ چاغدا توققۇزدۇر. يەنى ئاش بەش كۈننىڭكى ئۆزىنى توققۇز قاتارچۇ قىلسۇن، قىلسۇن. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن مانا بۇ ئىش يېقىن بولىدۇ، مانا ئۆتۈپ كېتىدۇ توققۇزدىن. مانا ئۇ بەزگەكنىڭ ئۆزى يېقىن بولىدۇ، ئۆتۈپ كېتىدۇ، توققۇزدىن ئۆتۈپ كېتىدۇكى، توققۇزى تولماي، ئۇ بەزگەكنىڭ ھەممىسى يا ساقىيىپ كېتىدۇ، ئاللانىڭكى ئىزنى بىلەن دېدى، دەيدۇ. يەنى مۇشۇنداق مالارىيە، مۇشۇنداق بەزگەك، ئۇنىڭدىن باشقا قىزىپ تۇرىدىغان مۇشۇنداق كېسەل بولۇپ قالغان بولسا، بۇ تىببىي نەبىۋى ئارقىلىق مانا مۇشۇنداق داۋالىساق نېمە ئۇ پايدا مانا. رەسمىي بولىدۇ. ھازىر نېمە دەۋاتىدۇ؟ ھازىرقى 1400 يىلدىن كېيىن ئىنسانلار دەۋاتىدۇكى، مانا سۇ بىلەن داۋالاشنىڭكى ئۆزى ناھايىتى نېمە ئىكەن؟ بەك پايدىلىق ئىكەن. ۋاي پالان يەرنىڭ ئادەمنى مانداق دەپتىمىش، سۇ بىلەن مانا داۋالىسا مانداق بوپتىمىش، سۇ بىلەن ئانداق قىلسا دېگەن گەپنى دەپ قاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن ھە دەپ دەۋاتىمىز. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭدىن 1400 يىل بۇرۇن سۇ بىلەن داۋالاشنىڭكى ئۆزىنى ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان، ئۇنى دەپ بولغان. سۇ نېمە ئۇ؟ شىپا ھەم نېمە ئۇ؟ دارا. ھەم جانلىقنىڭكى نېمىسى ئۇ؟ ئاساس مەنبەئى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، مانا زىكىر قىلىندى بەزگەك كېسەلنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىدا بەزگەك كېسەلنىڭ گېپى دېيىلىپتۇ. ۋاي بەزگەك دېگەن ئانداق، مۇنداق كېسەل دەپ ئاشۇنداق دېيىلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ بەزگەك كېسەلنى بىر ئادەم تىللىدى. ۋاي ئۇنداق كېسەل قويۇڭلار، ئانداق، مۇنداق دەپ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سەن ئۇنى تىللىما. چۈنكى بۇ بەزگەك كېسەل مانا گۇناھلارنى نېمە قىلىدۇ؟ بىر ئىنساننىڭكى گۇناھ بولۇپ قالغان بولسا، گۇناھ سېغىنى ئاپئاق پاكىز قىلىدۇ. قانداقكى مانا پاكىزلايدۇ ئوت، تۆمۈرنىڭكى نېمىسى ئەسكىسىنى. مانا تۆمۈرچى ئوتنى قىزىتىپ، تۆمۈرنى ئاياق قىزىتىش سەۋەب، تۆمۈرنىڭ ئىچىدىكى بولغان، تۆمۈر بولمىغان، تۆمۈر ماددىسىغا ماس كەلمىگەن نەرسىنى پاكىزلايمەن دەپ، ئاشۇنداق نېمە قىلدى؟ قىزىتتى. ئانداق بولغاندىكىن، ما بەزگەك كېسەلنىڭ ئۆزى بەندىگە مانا بولۇپ، ئۇنى قىزىتىشنىڭ ئۆزى گۇناھنى يوق قىلىمەن دېگەن ئىش بۇ. ئۇ پايدىلىق بۇ. پايدىلىق نەرسە كىم تىللايدۇ ئۇنى؟ تىللىمايدۇ. تىللىساڭ شۇ بولمايدۇ دېدى، دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يوقلاپ كەلدى بىر كېسەل ئادەمنى. يوقلاپ كېلىپ دېدىكى، پەيغەمبەر نېمە دېدى؟ ئەبشىر، ۋاي، خوش بولسىلا، ئوبدان بولسىلا، ناھايىتى خوش مۇبارەك، مانا خوش خەۋەر بولسىلا، دېدى. چۈنكى ئاللا تائالا دەيدۇ، ھىيە نارى، مانا بۇ كېسەلنىڭكى ئۆزى مېنىڭ نېمەمدۇر؟ مېنىڭكى ئوتۇمدۇر. كى مەن بۇنى مېنىڭكى مۇئمىن بەندەمگە، دۇنيادىكى مۇئمىن بەندەمگە نېمە قىلىمەن؟ مانا مۇسەللەت قىلىپ، ئۇنىڭ بېشىغا گىرىپتار قىلىپ، ئاشتاقچۇ قارىتىپچۇ قويىمەن. يەنى ئۇ ئادەمنى شۇ كېسەلچۇ، يەنى ئاشۇنداق ئاغرىق كېسەلچۇ قىلىمەن. نېمىشقا؟ تا شۇكى بولسۇن، بۇ ئوتتىن ئىبارەت بولغان بۇ كېسەل نېمە بولسۇن؟ مانا ئۇ ئادەمنىڭكى دوزاختا بولغان، مانا قىيامەت كۈنىدىكى بۇ قىيامەت كۈنىدىكى دوزاختىن بولغان بىر نېسىپ بولسۇن. يەنى ئۇ ئادەم دوزاخقا كىرىپ قالسا، مانا دوزاختا مانا مانچىلىك ئوت كۆيۈپ نېمە قىلاتتى؟ شۇنىڭكى ئازراق بولسىمۇ، ما دۇنيادا بەزگەك كېسەل بولۇپ ئاغرىپ ئاشتاققان بولسا، شۇنىڭكى مەلۇم قىسىم بولغان نېسىپى ما دۇنيادا بولسۇن دېگەن نېمە ئۇ ئىش. ئانداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ پايدىلىق كېسەل بولۇشلۇق ئۆزى. ئۇنداق خاپا بولۇپ، ئۇنداق ئىش قىلىپ كەتمەڭلار، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، ئىبن ماجە رىۋايەت قىلدى، ئىمام بەيھەقى شۇئەبۇل ئىمان دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن رەب سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇ. ۋە ئىززەتى ۋە جالالى، مېنىڭكى ئىززىتىم ۋە مېنىڭكى كاتتىلىقىم بىلەن قەسەمكى، چىقارمايمەن ھېچقانداق بىر كىشىنى دۇنيادىنكى ئىرادە قىلىمەن، ئۇ ئادەمگە مەغپىرەت قىلىشنى. مەغپىرەت قىلىشنى ئىرادە قىلغان مۇشۇنداق بىر كىشىنى مەن بۇ دۇنيادىن، مەن ئۆزەمنىڭ ئىززىتى ۋە كاتتىلىقىغا قەسەم قىلىمەنكى، ئۇ ئادەمنى مەن دۇنيادىن چىقارمايمەن. ھەتتاكى مانا تولۇق قىلدۇرۇلمەن، شۇ تولۇق، مانا كامىل، مۇكەممەل قىلغۇزىمەن. شۇ بەندىگە ھەر قانداق بىر خاتانىڭكى ئۆزىنى ئۇ ئادەمنىڭكى نېمىسىدە، بوينىدا بىر كېسەل بىلەن، ئۇ ئادەمنىڭكى بەدىنىدىكى كېسەل بىلەن مەن ئۇ ئادەمنىڭكى خاتالىقىنىڭ ھەممىسىنى ئاشۇ يەردىچۇ قىلىمەن. ۋە شۇنىڭدەك شۇ ئادەمنىڭكى رىزقىسىنىڭكى كەم بولۇشىنى، ئىقتار، يەنى كەمچىل بولۇشىنى مەن ئۇ ئادەمنىڭكى گەدىنىگىچۇ مانا تولۇقچۇ قىلىمەن. تولۇق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن مەن بۇ ئىشنى، ئاشۇنداق كېسەل بەدەندە بولىدۇ، تولۇق بولىدۇ، تولۇق بولغاندىن كېيىن ئۇنى كېسىلى كام. ئۇ چاغنىڭ ئۆزىدە يېمەك ئىچمەك كام، يەيدىسى يوق. مەن مۇشۇنداق قىلىمەن، شۇ قىلىش ئارقىلىق بۇ ئادەم تولۇق قىلدۇرۇپ، ئاندىن كېيىن بۇنىڭ نەتىجىسىدە ئۇ ئادەمنىڭ گۇناھىنى ئەپۇ قىلىپ، مەن پاكىز قىلىپچۇ، مۇشۇنداقچۇ قىلىمەن، دېدى، دەيدۇ. شەقىق رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ شەقىق، كېسەل بولۇپ قالغان ئىدى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. يوقلاپ كەلدۇق. ئابدۇللا ئىبن مەسئۇدنى يوقلىغاندىن كېيىن ئابدۇللا ئىبن مەسئۇد باشلىدى ھالىتىگە يىغلايدۇ. يىغلاپ كەتتى دەيدۇ. يىغلىغاندىن كېيىن ئۇتىبە. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىندى؟ ئۇنى تەنقىدلەندى. ۋاي، بۇ نېمە قىلغانلار، نېمە ئىش يىغلايلا، ئاغرىپ كېتىپ يىغلايلا، بۇ قانداق بولىدۇ بۇ؟ بۇنداق سىز چوپچوڭ ئادەم يىغلىسا بولامدۇ كېسەل بولۇپ قېلىپ؟ دېگەندىن كېيىن دېدى ئىبنى مەسئۇد، جەزمەن مەن يىغلىمىدىم، مەن كېسەلنىڭ جەھىتىدە يىغلىمىدىم. مەن كېسەل بولۇپ كەتتىم، ئاغرىپ كەتتى، نېمە قىلىپ يىغلىمىدىم. نېمىشقا؟ يىغلىش سەۋەبى شۇ. چۈنكى جەزمەن ئاڭلىغان ئىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا دەيدۇ، مانا كېسەل كاپپارەتتۇر دېگەننى ئاڭلىغان. يەنى بىر ئادەم كېسەل بولۇپ قالغان بولسا، بۇ كېسەل ئۇ ئادەمنىڭكى ئۆتكەزگەن خاتالىقىنى ھەممىنى يوق قىلىدۇ دەپ ئاڭلىغان. ۋە گەپ شۇ بولماسا يىغلايمەن، شۇنىڭكى جەزمەن شەن يەتتى بۇ كېسەل ماڭا، مانا پىترەت ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى مەلۇم بىر ۋاقىتكى، يەنى ئىش قىلالمايدىغان، مۇشۇنداق كۈچلۈك قېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ كېسەلچۇ يەتتى. ۋە لېكىن يەتمىدى بۇ كېسەل ماڭا ئىجتىھات ھالىتىمدە. يەنى تىرىشىپ قىلالايدىغان كۈچۈم بار ياشلىق دەۋرىچۇ يەتمىدى. دەيدۇ. نېمىشقا دېسە، چۈنكى جەزمەن يېزىلىدۇ بەندە ئۈچۈن مانا ساۋابتىن. قاچانكى كېسەل بولۇپ قالسا، ئانداق بىر نەرسە يېزىلىدىكەن. بىرتى مانا، بىرت. مانا بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇ بەندە ئۈچۈن يېزىلىدۇ. يەنى يېزىلىدۇ شۇ ئادەم ئۈچۈن، مانا شۇنىڭ ئالدىدىكى كېسەل بولۇپ قالغان. مانا كېسەل بولۇپ قالغان نەرسىنىڭكى، كېسەل بولۇپ قېلىشنىڭ ئالدىدا يېزىلغان نەرسىنىڭكى ئۆزىنى كېسەل بولۇپ قالغاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ يېزىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا نېمىشقا دېسە، بۇ ئىشنىڭكى ئۆزى، بۇ كېسەل ئۇ ئادەمدىن، ھېلىقى كېسەل، ساۋاب ئىشنى قىلىپ قويدى، مانا شۇ توختىتىپ قويدى. مۇشۇ كېسەل توختىتىپ قالغانلىقى ئۈچۈن، كېسەل بولۇپ قالغاندىن كېيىن، بۇ كېسەل بولۇپ قالغاندىن كېيىن ئالدىدىكى ئاشۇ ياخشى ئىشنىڭكى ئۆزى، مانا نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە؟ مانا ئاشۇ ساۋاب ئىشنىڭ ھەممىسى يېزىلىدۇ دەپ مۇشۇنداق ئاڭلىغان. ئەمدى مەن ھازىر بەك قېرىپ كەتتىم. قېرىپ كەتكەندىن كېيىن مەن قېرىغان ۋاقتىمىزدا، تەبىئىي ھالەتتە بۇ ئادەم ياخشى ئىشنى قىلىشتىن قېلىپ قالىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن مەن ئۇنىڭدىن مەھرۇم قالدىم. مەن ئۇنىڭدىن مەھرۇم قالغاندىن كېيىن مەن ياش ۋاقتى بولغان بولسام، ئۇ چاغ تازا ئىشنى قىلىۋېتىپ، ئاندىن ئاغرىپ قالغان بولسام، مەن ئاغرىپ قالغاندىن كېيىن ئۇ چاغ ساۋاب ئۇ چاغدا بولاتتى. مەن قىلالمىدى دەپ، مەن ئۇنىڭ بىلەن تېخىمۇ ساۋابنى جىقچۇ ئېلىۋالاتتىم. دەپ مۇشتاقچۇ دېگەنتى. شۇڭا مەن يىغلاپ كەتتىم، دېدى، دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، بېرىپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى يوقلاپ كەلمەيتتى بىر كېسەلنى پەقەت 3 كۈندىن كېيىن، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىبنى ماجە رىۋايەت قىلدى ۋە ئىمام بايھەقى شۇئەبۇل ئىماندا. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەم ئاغرىپ قالسا، 3 كۈندىن كېيىن يوقلاپ باراتتى، دەيدۇ. ئەمدى ئۆلىمالىرىمىز ما ھەدىسنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئىبنى ماجە، شۇئەب، ئىمام بايھەقى رىۋايەت قىپتۇ، لېكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزى يۇقىرىقى دېگەن سەھىھ ئومۇمىي ھەدىسنىڭكى روھىغا مۇۋاپىق ئەمەس. ئومۇمىي ھەدىس نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بىر ئادەم كېسەل بولۇپ قالسا يوقلىسا دېدى. كېسەل بولۇپ قالغان مۇتلەق، ھامان كېسەل بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە يوقلاشچۇ كېرەك. بۇنىڭ باش تەرىپى ئۇ. بۇنىچۇ بىلدۈرىدۇ. ئەنە بۇ ھەدىسنىڭكى ئاشۇ رىۋايەت قىلغان ھېلىقى مۇھەددىس ئالىملىرىمىز دەيدۇ. بۇ ھەدىسنىڭكى ئىچىدىكى راۋىيلارنىڭكى پالان پۇكۇنى بۇ مەترۇكۇل ھەدىس. ھەدىس تەرك ئېتىلغان ئانداق ئادەم، مۇنداق ئادەم دەيدۇ. شۇڭا بۇ ھەدىسنىڭكى روھى بۇ يەردە توغرىچۇ ئەمەس دەپ مۇنداقچۇ قارايدۇ. ياكى بۇ ھەدىسنىڭكى ئۆزى بەزى ئۆلىمالار مەۋزۇ دېگەنلىرىمۇ بار ئەمدى. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سەن ئولتۇرساڭ، سەن كېسەلنىڭكى قېشىدا ئولتۇرساڭ. كېسەلنىڭ قېشىدا نېمە قىپسەن؟ ئولتۇرۇپسەن. ئاندىن كېيىن كېسەلنىڭ قېشىدا ئولتۇرۇپ، يوقلاپ كىرىپ، ۋاي، تىنچلىقمۇ دەپ ئاشتاق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەن بۇيرۇغىنسەن، شۇ كېسەلنى دۇئا قىلسۇن ساڭا. ۋاي، ماڭا بىر دۇئا قىلىپ قويسىلا دەپ مۇشتاق شۇ بۇيرۇ، دېدى. نېمىشقا؟ پەس ئەگەر، چۈنكى بۇ كېسەل ئادەمنىڭ دۇئاسى پەرىشتەنىڭكى دۇئاسىغا ئوخشاش. چۈنكى بۇ ئادەم ئاش كېسەل بولۇشىلا گۇناھدىن نېمە بولدى؟ ئۇ پاكىز بولدى. شۇ پەرىشتەنىڭكى خۇسۇسىيىتى ئېرىشتى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم خاتالىق ئۆتكۈزمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ دۇئاسى ئىجابەت. ئۇنداق بولغاندىكىن ئاشتاق يوقلاپ كەلگەن ۋاقتىمىزدا كېسەل بولۇپ قالغان ئادەمنىڭ دۇئاسىچۇ تەلەپ قىلىشچۇ كېرەك. دەيدۇ، بۇ سۈننەت. يەنى بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىمىزدە بارغۇ ئەمدى، ۋاي دۇئا تەلەپ قىلىۋالدى دەپ، بار گەپ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، سۈننەت ئىشنىڭ قاتارىدىندۇر ئولتۇرۇشنى ئاز قىلىش. كېسەلنىڭ قېشىدا ئولتۇرۇشنى نېمە قىلىش؟ يەڭگىللىتىش ۋە ئاۋاز كۆتۈرۈشنى، ئاۋاز چىقىرىشنى ئاز قىلىش. نېمىدە؟ مانا كېسەل يوقلاپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كېسەلنىڭ قېشىدا. مانا يوقلاپ كەلگەن ۋاقىتتا كېسەلنىڭ قېشىدا مانا ئاز ئولتۇرۇش، ئۇزۇن ئولتۇرۇشقا بولمايدۇ. گەپنىچۇ ئاز قىلىش. سەخەپ دەيدۇ، ۋاراڭ چۇرۇڭ دېگەن ئاۋازنىچۇ ئاز قىلىش. مانا بۇ سۈننەتنىڭ قاتارىدىن. ئۇ يەرگە كىرىپ بۇنداقچۇ گەپ كېسەل بولۇپ قالغان قېشىدا ئولتۇرۇۋېرىپ ئۇزۇن مۇددەت گەپنى ۋاڭ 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 قىلماي، ئۇچۇ بولمايدۇ، راھەتسىز قالىدۇ. دەپ ئاندىن كېيىن دېدى ئىبن ئابباس ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇ ۋاقىتتاكى كۆپ بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئۇ ساھابىنىڭكى، ئۇ ۋاقىتتا كۆپ بولدى شۇ ساھابىنىڭكى ئۇقۇلمىغان لەغەت گەپ سۆزلىرى ۋە ئۇلارنىڭكى ئىختىلاپ قىلىشلىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرقى ھاياتىدا، مېنى ماڭا قېشىپ قەغەز ئەكېلىڭلار، مەن بىر نەرسە يېزىپ بېرەي، بۇنىڭدا ھەرگىز ئېزىپ كەتمەيسىلەر دېگەن. دېگەن ۋاقتى ئۆزىدە مانا ئۇلار نېمە قىلغان؟ بىرسى ياق دەپ، ۋوي دەپ، مۇيتاش دەپ، ۋاراڭ جۇرۇڭ، جاراڭ جۇرۇڭ قىلىپ كەتكەن ۋاقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ قومۇ ئەننى. مېنىڭ قېشىمدىن قوپۇپ كېتىڭلار، ما يەردە تۇرماڭلار دېگەن. چۈنكى كېسەل ئادەمنىڭ قېشىدا ئۇزۇن تۇرۇش، يەنى ئۇزۇن تۇرمايدىغان، تۇغقىنى بولمىغان، باقمىغان ئادەمدىن باشقا، ئۇزۇن تۇرۇش، ئۇ يەردە گەپ سۆزنى جىق قىلىشلىكى ئۆزى ما كېسەل ئادەمنىڭكى ھەر تەرەپتىنكى زىيانلىق. ئۇنىڭكى روھىنى بۇزۇۋاتىدۇ، ئۇ كېسەلنى تېخىمۇ ئېغىرلاشتۇرۇۋاتىدۇ. بۇ نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. يوقلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يوقلاپ تۇرۇپ بىر ئازراق تۇرۇپلا، شۇ ئىككى ئېغىز گەپنى ئەھۋالنى سوراپ تۇرۇپ چىقىپ كېتىش كېرەك. راھەت قويۇش كېرەك كېسەلنى. مانا بۇ ئىمام رەزىن رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئەل ئىيادەتۇ. مانا كېسەل يوقلاشنىڭكى ئۆزى ناقەتنىڭكى قاۋاقتۇر. يەنى مۇشۇ چىش تۆگىنى سېغىشنىڭكى مىقدارىغىچىلىكتۇر، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى تاۋاق دېگەن، يەنى ناقەت دېگەن چىش تۆگە دېگەن گەپ. چىش تۆگىنىڭكى ئاشۇ ھېلىقى ساققان ۋاقتى ئۆزىدە ما سېغىش بىلەن يەنە بىر سېغىشنىڭكى ئارىلىقىنى نېمە دەيدىكەن؟ تاۋاق دەيدىكەن. يەنى ئاشۇ ما سېغىش بىلەن ئىككى سېغىشنىڭكى ئارىلىقى ۋاقىتتۇر. يوقلاش دېگەن. يەنى شۇنچىلىك ۋاقىت تۇرىسىز كېسەلنىڭ قېشىدا، دەيدۇ. ۋە سەئىد ئىبن مۇسەييەبنىڭ رىۋايىتى مۇرسەل بولغانلار شۇنداق دەپ باركەن، مانا يوقلاپ كېلىشنىڭكى، يوقلاشنىڭكى ئەڭ كاتتىسى مانا قوپۇپ كېتىشنىڭ ئىشتىكى بولۇشىدۇر. يەنى ئۇ ئادەم ئۇ كېسەلنىڭ قېشىدا ئىشتىك قوپۇپ كەتكەن بولسا، مانا يوقلىغاننىڭ ئەڭ كاتتا ئىشىنى قىلغان بولىدۇ بۇ ئادەم. ئۇ يەردە تۇرۇۋېلىپ، ئۇ يەردە، ئۇ يەرنىڭ قېشىدا ئۇ بىئارام قىلىپ، ئۇچۇ توغرىچۇ ئەمەس دېدى. بۇ بىر نېمە؟ ئۇ سۈننەت. مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يوقلاپ كەلگەن ئىدى، بىر ئادەم يوقلىغان ئىدى. يوقلاپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەم دېدى، ما تەشتەھى؟ نېمىنى كۆڭلىڭىز تارتىدۇ؟ نېمىنى ئىشتىھا قىلىسەن؟ دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم دېدىكى، مەن ئىشتىھا قىلىمەن بىر بۇغداي نېنىنى، دېدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن كانە ئىندەھۇ خۇبزۇ بۇررىن فەليەبئەس ئىلە ئەخىھى. بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەمنىڭ قېشىدا بىر بۇغداي نېنى بولغان بولسا، بۇنى ما ئۆزىنىڭ بۇرادىرىگە ئەۋەتسۇن، دېدى. يەنى دېمەك، كېسەل بولۇپ قالغان ئادەمنىڭ قېشى ئۆيدە بۇغداي نان يوق ئىكەن. بۇغداي نان يەيدىگەن نەرسىمۇ يوقكەن-دە ئەمدى. باشقا نەرسىمۇ باردۇ بەلكىم، ئەمما بۇغدايدىن ئىبارەت بولغان بۇ نان يوق. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى تۈگمەن تارتىدىغان ئۇنداق بىر ھېلىقى ھالۋا، غالۋا دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى بىلمەيدىكەن. ئۇ ئۇ چاغ تارتقان پېتىم، شۇ پېتىملا ئاشۇ خېمىر يۇغۇرۇپ نان يەيدىغان ۋاقتى ئىكەن. ئۇ چاغدا بۇغداي كام. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدىكى مەدىنەنىڭكى ئەھۋالى، يەنى تاغ، تاشلىق. ئۇ چاغدا دېھقانچىلىق ئىش يوق. دېھقانچىلىقتا بولغان مەھسۇلاتنىڭ كۆپىنچىسى مۇشۇ يەمەن بىلەن نېمىدىن ئەكېلىدۇ ئەمدى؟ شامدىن، سۇرىيەدىن ئەكېلىدىغان ۋاقىت. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردىكى يەيدىسى يوق، شۇنداق بىر قىيىنچىلىق ئەھۋال. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ، نېمىنى ئىشتىھا قىلىسەن دېسە، مەن شۇ ناننى يېۋالسام بولدى، بۇغداينى دەپتۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، بىر ئادەمنىڭ قېشىدا بىر بۇغداي نان بولسا، ئۆزى ما بىراق ئېۋەتسۇن دەپتۇ. ئۆيدە بولۇپ قالسا دېگەن گەپ. يەنى دېمەك، بۇ ئادەم يوق دېگەن گەپ يەيدىسە. مۇشۇنداق تۇرمۇشتا كۆچۈرگەن ئۇلار. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سىلىنىڭكى بىرىڭنىڭكى كېسىلى، مانا قاچان ئىشتىھا قىلسا بىر كېسەل ئادەم سىلىنىڭ بىرىڭلىدىن بىردە بىر شەينى نېمە قىپتۇ؟ ئىشتىھا قىپتۇ. مەن ئانى يېگۈم كەلدى، مانى يېگۈم كەلدى دەپ ئاشتاق دېگەن بولسا، ئۇ چاغ ئۆزىدە مانا ئۇ بىرىڭلار شۇ ئىشتىھا قىلغان نەرسىنى ئاش كېسەلگىچە بەرسۇن دېدى دەيدۇ. ئەمدى بەرسۇن دېگەننىڭ ئۆزىنى ئومۇمىي يەۋاتقان يېمەك ئىچمەكنىكى نېمىسىدىن ئۇ نەرسىنىڭ قاتارىدىن. بۇ يەردە ئۇ كېسەلنىڭ ئۆزى ئۆزىگە زەرەر قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى ئۇ چاغدا تەلەپ قىلىشى مۇمكىن. ئۇ چاغدا ئۇنى چۈ بەرمەيمىز. مەسىلەن، دارى پارا ۋە ئۇنىڭدىن باشقا. بۇ يەردە ئۆزى يەۋاتقان، مەسىلەن، قوناق نان، بۇغداي نان، گۆش ۋە ھاكازا يەۋاتقان سالا، سەي، مۇنداق بىر نەرسە، مېۋە-چېۋە دېگەن گەپ. مانا بۇ نەرسە نېمە قىلسۇن؟ قان يېگۈم كەلسە شۇنى چۈ بەرسۇن. ۋاي يېسەڭ بولمايدۇ، ۋاي دېمەيچۇ، مۇشۇنداق قىلسۇن دېدى، دەيدۇ. بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە، بۇ شۇ ئۆلۈپ قالاي دېگەن ۋاقىتتىكى ئۆزىدىكى نېمە بۇ ئىش. ئۇنداق بولغاندىن كېيىن، شۇ ئىشتىھا نېمە قىلغان بولسا، شۇ ئاخىرقى ھاياتىنى ئۇنى شۇ بېرىش كېرەك. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، ئابدۇللا ۋاپات تاپتۇردى بىر ئادەم مەدىنەمدە. مەدىنەم نېمە قىلدى؟ ۋاپاتچۇ ئۆلۈپ كەتتى. مانا ئاندا بىر كىشىنىڭكى قاتارىدىكى مانا تۇغۇلغان ئىدى ئۇ كىشى مەدىنەمدە. مانا مەدىنەمنىڭكى ئىچىدە تۇغۇلغان كىشىنىڭكى ئىچىدىن، تۇغۇلغان كىشىلەرنىڭ قاتارىدىن مەدىنەمدە بىر ئادەم ۋاپات تاپتۇرۇلدى. ئۇنىڭدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا ئۇ ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازچۇ ئوقۇدى. ئوقۇپ دېدىكى، لا، يا لەيتەھۇ ماتە بىغەيرى ۋەلەدىھى. ۋاي، كاشكى بۇ ئادەم ئۆلگەن بولسا، ئۆزىنىڭكى نېمىسىز، ئاشۇ بالىسىز، دېدى. مانا بالىسىز ئۆلگەن بولسا، يەنى بالىسى بولمىغان بولسا، دېدى. دېگەندىكى ساھابىلەر دېدىكى، نېمە ئۈچۈن يا رەسۇلاللا بۇنداق دەيلا؟ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن بىر ئادەم قاچانكى ئۆلسە، مانا ئۆزىنىڭكى بالىسىز، يەنى، بالىسى يوق، مۇشۇنداق ھالەتتە ئۆلگەن بولسا، مانا ئۆلچىلىدۇ شۇ ئادەمگە ئۆزىنىڭكى ئاشۇ تۇغۇلغان جايىنىڭكى ئۆزىدىن. ئەمما يەردە ئەمدى مەۋلۇد دېگەن، ھېلىقى بالىسى ئەمەسكەن، تۇغۇلغان جايى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، يا لەيتەھۇ ماتە بىغەيرى مەۋلىدىھى. يا كاشكى، ما ئادەم ئۆلگەن بولسا ئۆزىنىڭ تۇغۇلغان جايىنىڭ غەيرىدە. ما ئادەم مەدىنىدە تۇغۇلۇپتۇ، مەدىنىدە تۇغۇلغان بۇ يەردە ئۆلمەي، باشقا يەردە ئۆلگەن بولسا ئىكەن. دەپ شۇنداق دېدى. دېگەندىكى دېدى، يا، ئۇ ساھابىلەر، يا رەسۇلاللا، نېمە ئۈچۈن بۇنداق دەيلا؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بىر ئادەم، مانا، قاچانكى ئۆزىنىڭكى تۇغۇلغان جايىدىن باشقا بىر جايدا ئۆلگەن بولسا، مانا، ئۆلچىلىدۇ شۇ ئادەم ئۈچۈن، شۇ تۇغۇلغان جايدىن ئاشۇ ئىزى تۈگىگەن جايغىچىلىك، مانا، جەننەتتە. مانا، ئاشۇ ئادەمنىڭكى ئاشۇ تۇغۇلغان جايىدىن، ئاشۇ ئۇ ئادەمنىڭكى ئىزى بولغان ھازىر ياتقان جايى بار. مانا، مۇشۇ يەرگىلىك بولغان جاينى ئۆلچىلىپ بەكىتىپ، شۇنچىلىك جاينىڭكى ئۆزىنى، مانا، جەننەتتە نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا ئاشتاق جاينى شۇ بېرىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئىنشاللا، مانا مۇشۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن بىزمۇ، بىزنىڭ تۇغۇلغان جايىمىز ئاشۇ يەردە، 5-10 مىڭ، مانا، 7-8 مىڭ كىلومېتىر كېلىدۇ. مانا مۇشۇ يەرنى ئەگەر، ئىنشاللا، ئىمان بىلەن كېتىپ قالساق، مانا مۇشۇنداق جاينى، ئىنشاللا، بىزگىچۇ، مانا مۇھاجىر بولغان مۇشۇ ئۇيغۇر دىنىنى دەپ، مۇشۇنداق ۋەتىنىمىزنى دەپ، مانا مۇستەقىللىقنى دەپ چىققان، مانا دىنىمىزنى دەپ، مانا چىققان، ھىجرەت قىلىپ چىققان ئىنسانلارغا ئاللا مۇشۇنداقچۇ مۇكاپاتنى بېرىدۇ. مۇنداق مۇكاپات بار بىزگە يەنە. يەنە شۇ مۇكاپاتنىڭ ئۆزى يەنە ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان بولۇپ، شۇ ئىسلام دىنىنىڭكى دىنى بويىچە ئېلىپ ماڭغان كىشىگە شۇنداق. مانا بۇ يەردە ئىمام نەسائىي، ئىبن ماجە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەۋتۇ غۇربەتىن شاھادەتۇن. مانا غېرىب ئادەمنىڭ غۇربەتچىلىكتە ئۆلۈش، بۇ نېمىدۇر؟ ئۇ شېھىتلىكتۇر. دېدى، دېدى. يەنى غۇربەتچىلىك. يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى جايىدا، تۇغۇلغان جايىدا، ئەسلى يۇرتىدا تۇغۇلماي، باشقا بىر يۇرتتا ئاشۇ يەردە ئۆلۈپ كەتكەن بولسا، مانا ئاشۇ ئادەم شېھىتنىڭ قاتارىدا بولىدۇ، ھۆكمەن، دېدى دەيدۇ. يەنى بىز نېمە بولىدىكەنمىز يەنە؟ ئەلھەمدۇلىللا، بىزمۇ مانا ئاللانىڭكى ئىلتىپاتى بىلەن شېھىت بولىدىكەنمىز. يەنى بۇ. مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، ئەبۇ ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم كېسەل بولغان ھالەتتە ئۆلگەن بولسا، ئۆلىدۇ، بۇ ئادەم شېھىت بولۇپ ئۆلىدۇ. يەنى بىر ئادەم كېسەل بولۇپ ئۆلۈپ كېتىپتۇ. يا ئۇ كېسەل، يا بۇ كېسەل. مانا ئۇ ئادەم شېھىت بولىدۇ. ياكى ساقلىنىدۇ ئۇ ئادەمنى قەبرىنىڭكى نېمىسىدىن، پىتنىسىدىن. ئاش كېسەل بولۇپ ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەم شېھىت بولىدۇ. ئەگەر ئۇ يا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ بولمىسا، ئۇ دوزاخ نېمە، قەبرىدىكى بولغان ئاش پىتنە، ئازاب، ئوقۇبەت بار. بۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ ساقلىنىدۇ. ۋە ئەتىگەنلىك ۋە كەچتە ئۇ ئادەمگە، ئۇ ئادەمنىڭ رىزقىسىنى بېرىلىپ تۇرىدۇ جەننەتتىن. ئەتە ئاخشام، مانا غۇدىيە دەيدۇ، غىدا دېگەن ئەتىگەن تەرەپ يەيدىغان يېمەك. رىھ، راۋاھ دەيدۇ، بۇ كەچقۇرۇندا نېمە قىلىدىغان، يەيدىغان يېمەك. يەنى بۇ ئادەمنىڭكى يېمىكىنى كەچ، ئاخشام، يەنى ئەتىگەن ئاخشامدا جەننەتتە نېمە قىلىپ تۇرىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بېرىلىپچۇ تۇرىدۇ. دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئىبن ماجە ۋە بەيھەقى شۇئەبۇل ئىمان رىۋايەت قىلدى. ئىرباز ئىبن سارىيە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مانا تالىشىپ قالىدۇ شېھىت بولغان كىشىلەر ۋە ئۆزىنىڭكى كۆرپىسىنىڭكى ئۈستىدە ئۆلۈپ كەتكەن كىشىلەر مانا رەب تائالاغا نېمە قىلىشىدۇ؟ تالىشىپ قالىدۇ. يەنى رەب تائالانىڭ قېشىغا داۋا قىلىشىپچۇ بارىدۇ. داۋا قىلىشىپچۇ ئىككى شېھىت بولغان شېھىتلەر بىلەن ئۆزىنىڭ كۆرپىسىنىڭ ئۈستىدە ئۆلۈپ كەتكەن ھەقىقىي مۇئمىن مۇسۇلمانلار ئاللانىڭ قېشىغا داۋا قىلىشىپچۇ بارىدۇ. نېمە كىشىنىڭ ھەققىدە دېسە، الذين يتوفون من الطاعون. مانا تائۇن كېسىلىدىن ۋاپات تاپتۇرۇلغان كىشى ھەققىدە. مۇشۇ ۋابا يۇقۇملۇق، ئومۇمىي خاراكتېرلىك، مانا يۇقۇملۇق كېسەللەرنىڭكى ئۆزىدە مانا ۋاپات بولۇپ قالغان كىشىلەر ھەققىدە نېمە دېسە شۇ داۋالىشىپ ئاللانىڭ قېشىغا شۇ بارىدۇ. شېھىتلەر دەيدۇ، مانا دەيدۇ، دەيدۇ شېھىتلەر، بىزنىڭكى ما ئۆلۈپ كەتكەن، تائۇندا ئۆلۈپ كەتكەن بۇرادىرىمىز ئۆلتۈرۈلدى، قانداقكى بىز ئۆلتۈرۈلگەندەك. بىز ئۆلگەندەك ئۇلار ئۆلدى. يەنى ئۆز ئەجىلىدە ئۆلمىدى دېمەكچى. جاپا تارتىپ ئاشتا ئۆلۈپ كەتتى دەيدۇ. ۋە دەيدۇ ئۆز ئەجىلى بىلەن. مانا ئاشۇ ھېلىقى كۆرپىنىڭ ئۈستىدە ئۆلۈپ كەتكەن كىشىلەر دەيدىكى، بىزنىڭ بۇرادىرىمىز ئۆلدى ئۆزىنىڭ كۆرپىسىنىڭ ئۈستىدە. قانداق بىز نېمە قىلدۇق؟ ئۆلدۇق. بىز ئۆلگەندەك بۇمۇ ئۆزىنىڭ كۆرپىسىنىڭ ئۈستىدە ئۆلۈپ كەتتى، ئاغرىق نېمە بولسىمۇ دەيدۇ. مەن ۋابا كېسەل، ئاشتا بولسىمۇ دەيدۇ. دېگەندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا شۇنى دەيدىكى، انظروا إلى جراحتهم. ئانداق بولسا سىلەر بۇلارنىڭكى مانا نېمىسىگە، يارىسىغا قاراپ بېقىڭلار. پەس ئەگەر مانا ئوخشىتىلسا، ئوخشىتىلسا بۇلارنىڭكى يارىسىنى مەقتۇلىن، مانا ئۆلتۈرۈلگەن كىشىلەرنىڭكى يارىسىغا، يەنى شېھىت بولغان كىشىنىڭكى يارىسىغا ئوخشاپ قالغان بولسا، ئۇلار ئۇلىدىندۇر. ۋە فإنه منهم معهم. مانا ئۇلار ئۇلاردىن بولىدۇ ۋە ئۇلار بىلەن بىللە بولىدۇ. پەس دەپ مانا شۇنداق دېدى. مانا يارىسى قاراپ باققانلا، يارىسى قايسى تەرەپتىكى بولغان، ئاشتا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شۇ ئادەمدە بولىدۇ دېدى. مانا ئۇلار، ئۇلار بىلەن بىللە بولىدۇ دېدى. شۇنداق قارىغاندىن كېيىن قاراپ باقسا، ئۇلارنىڭكى جاراھىتى جەزمەن ئوخشىتىلغان، مانا كىمنىكىگە؟ شېھىتلەرنىڭكى جاراھىتىگە، كېسى نېمىگە؟ يارىسىغا ئوخشاپ قالغان. جاراھەت ئاش قارىسا، شۇنىڭكى يېرىغا ئاش، ھېلىقى ۋابا كېسەلنىڭ ئۆزى، يۇقۇملۇق كېسەلنىڭ ئۆزى يۇقۇپ، ئۇ بەدەننىڭ ئىچىدىكى ئاشۇ، ئۇنى نېمە قىلىپ، ئۇنى پارچىلاپ، يېغىر قىلىپ، ئاشتاق قىلغاندىن كېيىن، مانا ئاللا يولىدا يەنى شېھىت بولغان كىشىلەرنىڭ ئۆزى، مانا بەدەنلىرى نېمە بولىدۇ؟ ئۇ يەردە يېغىر بولۇپ، ئاشۇنداق جاراھەت بولۇپ، ئاشتاق ئۆلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىككىسى نېمە قىلىپ قالدى؟ ئوخشاپ قالدى. ئانداق بولغاندا بۇلار كىمنىڭ قاتارىدا ئىكەن؟ شېھىتلەرنىڭ قاتارىدا ئىكەن، دەپچۇ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق ۋابا، مۇشۇنداق تائۇن، مۇشۇنداق يۇقۇملۇق كېسەلدىن ئىبارەت بولغان، مۇشۇنداق ۋىرۇس دېگەنلىدەك، مۇشۇنداق كېسەلدىن ئۆلۈپ كەتكەن كىشىلەر نېمە ئىكەن؟ ئۇلار شېھىتكەن، دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، مانا تائۇندىن قاچقان كىشى، مانا نېمە ئوخشايدۇ دېسە، تائۇن كېسەلدىن. ۋو، بىر يەردە يۇقۇملۇق كېسەل بوپتۇ، ۋابا كېسەل بوپتۇ. مانا خەققە تارقايدىغان دەپ، ئۇ ئادەم ئۇ يەردىن نېمە قىلىپ كېتىپتۇ؟ قاچىپ كېتىپتۇ. قاچىپ كېتىپ، ئۇ يەردە تۇرماي باشقا چىقىپ كەتكەن بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى مانا زەخپىدىن قاچقان ئادەمگە ئوخشاش بولىدۇ. يەنى ئۇرۇش مەيدانىدىن، جىھاد مەيدانىدا قاچقان ئادەمدەكچۇ بولىدۇ. ئەمما زەھف دېگەن، مانا دېيىلدى، ئەسلى كىچىك بالىنىڭكى مۇشۇ تۆت، ئىككى قول، ئىككى پۇت ئارقىلىق مۇشۇنداق ئۆمىلەپ ماڭغاننىڭ ئۆزىنى زەھف دەيدۇ، ئاشۇنداق، پاقىدەك. يەنى شۇ ئۇرۇش مەيدانىدا ئەسكەرلەر ئاشۇنداق ماڭىدۇ. يەنى دېمەك، شۇ ئۇرۇش مەيدانىدا قاچقاندەك ئادەمچۇ بولىدۇ. مانا سەبرى قىلغان ئادەم بۇ ۋابا كېسەلدە. ۋابا كېسەلدە ئۇ ئادەم قاچماي ئۇ يەردىن. قانداق قىپتۇ ئۇ يەردە مانا ئاللا نېمە تەقدىر قىلسا شۇ بولىدۇ. مەن ئۇ يەرگە بارسام، بۇ يەرگە بارسام بولمايدۇ دەپ ئاشۇ يەردىنچۇ تۇرۇپتۇ بۇ ئادەم چىداپ، سەبرى قىلىپ تۇرغان بولسا، بۇ ئادەم ئۈچۈن باردۇر، شېھىتنىڭ نېمىسى بار؟ ئەجرى بار. ئەگەر ئۇ ئادەم ئاشۇ يەردە سەبرى قىلىپ، ئاشۇ يەردە يۇقۇپ، تالىمالسا ئۆلۈپ كەتكەن بولسا، مانا بۇ ئادەمنىڭ نېمىسى بار؟ مانا ئەجىر، يەنى شېھىتنىڭ ئەجرىسى بار، دېدى، دېدى. يەنى دېمەك، ئۇ يەردە قەتئىي چىقماڭ، مىدىرماڭ دېگەن گەپ. يەنى ھازىرقى دۇنيادىكى مانا بولۇۋاتقان مۇشۇ خىتاينىڭكى ۋىرۇسىغا قاراپ باققىلى، قانداق بولىدۇ ھازىرقى ئۇ نېمىسى؟ ھەممە ئادەمنى چىقماسلىق، ماڭماسلىق، ئارىلاشماسلىق، مانا قالەتكە ئەكىۋاتتى. يەنى دېمەك، مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى رەسمىي پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بىر مۆجىزە. بۇ نېمە بۇ؟ مۆجىزە. پەيغەمبەر ئەلەيھىسسالام كىم دەپتۇ ئۇنى؟ 1400 يىل قانداق ئۇقتى بۇنى؟ بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي ئارقىلىق ئاللا تائالا نېمە قىلغان، ئۇنى ئۇقتۇرغان. شۇ گەپنى شۇ دېگەن. إن هو إلا وحي يوحى. بولمىسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ۋابا كېسەلچۇ بولۇپ باققانچۇ ئەمەس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.